ዝኸበርኩም ምን ዝኸበርክንን ኣቦታትን ኣደታትን የሕዋትን ይሓትን ዕድመና ኣኽቢርኩም ነዚ ናይ ሎሚ መደብ ኣቕሪብናልኩም ዘለና ንምስማዕን ንምክፋልን ምምፃእኹም ኣቕዲምና ምስጋናና ነቕርብ። ቀፂለ ከዓ ነዞም ናይ ሎም መዓልቲ ኣርእስቲ ጭንቀትን ሻቕሎት ጸቕጥን ብኸመይ ንወግዶ በዚ ዘሎ ኩነታት መፂ ዘሎት ከመይ ጌርና ክንውግዶ ከመይ ጌርና ፌስ ክንገብሮ ይግባእ ብዝብል ኣርእስቲ ክምህሩናን ንኻዕልሉናን ሰለስተ ክኢላታት ዓዲምና ኣለና። ቀዳማይ ክሊኒካል ፕሮፌሰር ጸጋይ በርሀ ዶክተር ጸጋይ ንነዊሕ ዓመታት ከም ሳይኪያትሪስት ኮይኑ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ናይ ዓለም ዝሰርሐን ብብዝሒ ጽሑፋትን ዝጸሓፈን ሊቅ መምህር ናይ ሳይኪያትሪ እዩ። ንሱ ናይ ነዊሕ ዓመታት ኣብ ጀርመን ድዩ ኣብ ዩኬ ወላ ሕጂ ከዓ ኣብ ካናዳ ኮይኑ ብዛዕባ እዚ ናይ ስነ ኣእምራዊ ጭንቀት ነዊሕ ዓመታት ዝሰርሐ ሓውና እዩ። ካልአይትን ሳልሰይትን ከዓ ዶክተር ሃናን ዶክተር ተኪአን ብሎሚ ሳልሳይ ግዜ ዝመፁ ዘለዉ ዝመደብና ዶክተር ሃና ኣብ ማሳቹሴትስ ፍልይ ዝበለ ክእለት ናይ ሕማም ለበዳ ክእለት ሒዛ ትሰርሕን ትዋሳእን ዘላ ዶክተር እያ። ዶክተር ተኪአ ከዓ ከም ፋሚሊ ፕራክቲሽነር ኮይኑ ኣብዚ ሰሜን ናይ ካሊፎርኒያ ዝሰርሕ ዘሎ ሓኪም ግዜ ከዓ መንታን ክንቅጥብ እዚ ባይታ ንዶክተር ጸጋይ ክህቦ እየ። ዶክተር ጸጋይ መቸም እዚ ለበዳ ሕማም ኮቪድ-19 ክፈጥሮ ዝኽእል ሻቕሎትን ጸቕጥን ፍሉጥ እዩ። ኣብቲ ሕማም ዘሎካ ስግኣትን ሻቕሎትን ካብ መጠን ንላዕሊ ብምዃን ከቢድ ናይ ስነ ኣእምሮ ጸቕጢ ክገብር ይኽእል እዩ እሞ እንታይ ዓይነት ስነ ኣእምሮ ጸቕጢ ክመጽእ ይኽእል ኢልካ ቁሩብ ኣስፋሕ ኣቢልካ እንተ ትገልጸልና ጽቡቕ ነይሩ። ያን ብጣዕሚ ምስክነካ ዝሃብካዮ ልጉስ ቃላታት ከምኡውን ስለዝዕድመ ምክንያቱም ብካልን ጽፈታን ዝገበርካዮ ንስኻን ካልኦት ሓኻን ክኢላታትን ከምኡውን ሰማዕቲን ተገደስትን ብጣዕሚ ምስጋና ክገልጽ ይፈቱ። ቅድሚ ናብታ ኮቪድ-19 ምጥዋይ እዚ ዓዲ እዚኣ ተጠቒመ ብሓፈሽኡ ናይ ስነ ኣእምሮዊ ሕማማት ክዛረብ ይደሊ። በዚ ናይ ዓለም ናይ ሕክምና ማሕበር WHO ዘውፅኦ 25% ህዝቢ ዓለም ተዋሓደት ኣብ ሓንቲ ግዜ ህይወቶም ናይ ስነ ኣእምሮዊ ሕማም ከጓንፎም ይኽእል። እዚ ከዓ ክግምገም ከሎ 450 ሚሊዮን ህዝቢ ዓለም ማለት እዩ። እንተኾነ ግን ኣቓልቦ ዝረኽቦ ሜንታል ሄልት ወይ ናይ ስነ ኣእምሮ ሕማማት ኣዝዩ ውሑድ እዩ። እቲ ምክንያት ጋር ትረዳድኣ ናይ ስነ ኣእምሮ ሕማማት ፍልይ ኢሉ ስለ ዝኾነ ኣብ ብዙሕ ማእዘናት ዓለማት እቲ ዘገድስ ኣቃልቦ ከይተዋህቦ ዝኸይድ ሞኽኣት ዝዓበየ ዳርጋ ክትብሎ ትኽእል ዲፓርትመንት ናይ ሕክምና ኮይኑ ዝጸንሐ እዚ ሕማም ናይ ስነ ኣእምሮዊ ወይ ምሽቓላትን ካልእ ምሽባራትን ህዝቢ ካብ ዝፍጠራት ሒዙ ዝነበረ ኣብ ናይ ግሪክ ምዕባለ ግዜ ናይ መጀመርታ ጽሑፋት ናይ ምፍራሕ ናይ ምጭናቕ ናይ ጸቕጢ ናይ ካልኡ ናይ ስኪዞፍሬንያ ዝበሃል ሕማማት ጽሑፍ ነይሩ እዩ። እንተኾነ ግን ኣብ 1927 ብክሬፕሊን ጀርመናዊ ሳይኪያትሪስት መጀመርታ ግዜ ኣብ ጽሑፍ ከም ሓደ ክፋል ናይ ሕክምና ኮይኑ ዝኣተወሉ እዚ ካብኡ ሓሊፉ ኣብ ሕጂ ኣብ DSM ወይ Diagnostic and Statistical Manual of Mental Disorders ዝበሃል ብAPA በዚ ናይ American Psychiatric Association ተጻሕፈ ተሓዲሹ ኣብዚ ዝሓለፈ 2-3 ዓመታት ወፂኡ ዘሎ 5 ዓመት ገይሩሎ ብሕጅስ ካብ 10 ጉጅለታት ዝለዓለ ሕማማት ናይ ስነ ኣእምሮ ኣሎ። እቲ ቀንዲ ግን ፍርሒ ማለት እዩ። ሕጂ እቲ ምክንያት ሰብ ዘይዛረበሉ ከዓ ስቲግማ ዝበሃል ስለ ዘሎ እዩ። ሰብ ዛዕባ ስነ ኣእምሮኡ ክዛረብ ኣይደልን እዩ። እዚ ከዓ ኣብ ባህልና ጥራሕ ዘይኮነስ ኣብ ሙሉእ ዓለም ዝረኣይ ዝምባሌታት እዩ። እንድሕር ሰብ ብዛዕባ ስነ ኣእምሮኡ ተዛሪቡ ኣብ ኣረኣይኡ ኣብ ልዕሊ ዘሎ ሰብ ክቕየር ስለ ዝኽእል ካልእ ጸገማትን መንጸልትን ክመጽእ ስለ ዝኽእል ሰብ ስነ ኣእምሮዊ ጭንቆ ሒዙ ኣብ ውሽጡ እንዳተሳቀየ ዝነብር ብዙሕ እዩ። ኣነ ነዚኣ ዕድል እዚኣ ረኺበ ክብል ዝኽእል እዚ ስቲግማ ንሰብ ኣይርብሕ ንሕብረተሰብ ኣይርብሕ
ستيغما بتعمي هاسايو احنا ابزي بتحنا زلنا زمن شجر نايسنا امراوي كغوان فنا كله انت تزاربنا حاجز انت دلينا زحاشه وطيتات كرهبلو نقل اتناي ባህላዊ አተሐሳስባ አብስና አምራዊ ጎደቦታት አለው ብዙሕ ክንርድኦ ዘለና ግብረ መልሲ ናይ ሓኻይም ሙሉእ ብሙሉእ መልሲ ክኾን ኣይክእልን እዩ ግብረ መልሲ ናይ ሃይማኖት ሙሉእ ብሙሉእ መልሲ ክኾን ኣይክእልን እዩ ግብረ መልሲ ናይ ባህላዊ መዳይ ሙሉእ ብሙሉእ ክኾን ኣይክእልን እዩ እዚ ኣዝዩ ከቢድ ንኽትርድኦ ዘጸግም ዝኾነ ናይ ፍጥረት ወዲሰብ ጸገማት ስለዝኾነ ኣነ ዝበለጸ መልሲ ኣለኒ ኢሉ ክዛረብ ከማን ጌጋዩ ተተኻለ እቲ ኩሉ ክሕግዝ ዝኽእል ሰብ ብናተይ መገዲ ጥራሕ ኺዱ ኸይበለ ሓቢሩ ነቲ ዘጓንፍ ኩነታት ኣብ ልዕሊ ውልቂ ሰብ ንኽፈትሕ ክትሓበር ኣሎ ካብኡ ሓሊፈ ናብ እዚ ሎማዓንቲ ዘራኽበና ቶፒክ ግብረ መልሲ ናይ ለበዳ ኮቪድ-19 ኣብ ዝተፈላለየ ቦታን ህዝብን መንግስትን ዝተፈላለየ ክኸውን ኢኻ ትጽበዮ ምክንያቱ ባህልን እምነትን ፖለቲካ ራእይን ፍጥረት ወዲ ሰብን ዝተፈላለየ ስለዝኾነ እቲ ጸገም ዘጓንፈና ኣብ ህይወትና ሓደ ገጥራይ እቲ ነርእዮ ግብረ መልሲ ግን ዝተሓላለኹ ሰፍሕታት ኣለዎ እዚ ናይ ባዕሉ ሳይንስ ዝሓዘ ነገር ስለዝኾነ ኣብዚ ክግለጽ ኣይክእልን ግን ሰብ ሓደ ነገር ኣጓኒፎ ጥራሕ ዘይኮነ እቲ ኣገዳሲ ነጥቢ ከመይ ገሩ ንዕኡ ይማትኦ ወይ ከኣኒ ይብድሆ እዩ ዘሎ ቀንዲ ሕቶ ገሊኦም እንታይ ይብሉ ጸገም ዘይኮነ ጸገምሲ እቲ ጸገም ናይ ምፍትሒ እዩ ተቐንዲ ጸገም ኣብ ኤርትራውያን ተመሊስና ነዚ ከምዚ ሕጂ ኣጓኒፉና ዘሎ ኩነታት ክንሪኦ እንድሕር ኮይና ናህና ግብረ መልሲ ኣብዚ ወሪዱ ዘሎ ኩነታት ምስ ባህልናን ኣማጻጻናን ኩነታትናን ተተሓይዙ ክኸይድ ዝኽእል ግብረ መልሲ ክህሉ ኢኻ ትጽበዮ እዚ ኸኣ ምናልባት ኣብ ሕቶታት ክመጽእ ዝኽእል ተመርኪስና ኣርቂዕና ክንዘራረብሉ ንኽእል ኢና ግን እዚ ግዜ እዚ ግዜ ናይ ሶሻል ዲስታንሲንግ ቅድሚ ሕጂ ሰምዐ ዘይፍልጥ ዘረባ ንሕና ቴራፒ ክንገብር ከለና ሕብሩ ተሓቋቑፉ ሲስተሚክ ቴራፒ ዝበሃል ተራኸቡ ኢና ንብል እምበር ተፈላለዩ ኢልና ንፈልጥን እዚ ምናልባት ናይቶም ኢንፌክሽሎጂ ገለጽ ዝገበሩ ናይ ትሮፒካል ሜዲሲን ዝገበሩ ሶሻል ዲስታንሲንግ ዝበሃል ቃል ተጠቒሞም ዝኾኑ ክእሉ እዮም ኣብ ሕክምና ኣብ ሜንታል ሄልት ግን ተፈላለዩ ሶሻል ዲስታንሲንግ ተባሂሉ ኣይፈልጥን ባውንድሪስ ክትብል ትኽእል ኢኻ ንሓደ ኣጸጋሚ ዝኾነ ዝምድና እንድሕር ኣዝዩ ዘሸገርካ ኮይኑ ባውንድሪ ዝበሃል ኣሎ ትገብረሉ ፍሉይ ኣገባብ ጌርካ ነቲ ጸገም ዘውርደልካ ዘሎ ሰብ ከመይ ጌርካ ጠጠው ከተብሎ ትኽእል እዚ ባውንድሪ ሶሻል ዲስታንሲንግ ሓድሽ ፌኖሜን ሓድሽ ኣገባብ እዚ ኣይትራኸቡ እንድሕር ቀንዲ ኮር ፋሚሊ ዘይኮንኩም ተፈላለዩ ተፈናተቱ ኣይትተሓዙ ዝበሃል ነገር ፍላይ ንህዝብና ኣዝዩ ከገርሞ ይጽበዮ ምክንያቱ ንሕና ከም ባህል መጠን ኣብ ምቅራብን ኣብ ምትሕቑቓፍን ስለነድህብ ግንከ እዚ ለበዳ ኮቪድ-19 ባህሪኡ ብዙሕ ዘይፍለጥ ሓደገኛን ቁልጡፍን ሓድሽ ቫይረስ ስለዝኾነ ንኽትሓስብን ክትዳሎን ዘየማትእ ኩነታት ፈጢሩ ብዘየገድስ እንታይ እዩ ባህልኻ ታሪኽካ ኣተሓሳስባኻ እቲ ክግበር ዘሎ መርትዖ ዝሓዘ ሳይንሳዊ ከምኡውን በዚ ቁርብ ተመክሮ ተገይርዎ ዘሎ ኣብ ጥልያንን ኣብ ቻይናን ተኸቲሉ ዝኸይድ ኣገባብ ንክንገብር ንግደድ ኮቪድ-19 ፓንደሚክ ተራእዩ ዘይፈልጥ ምትሕብባር ኣብ መንጎ ሃገራትን ህዝብን እውን ከምጽእ ይረኣይ ስለምንታይ እንተደኣ ተባሂሉ ፍርሒ ንሰብ ከባእስን ክፈላልዩ ንኽእል ፍርሒ ንሰብ ከተዓርቕን ከቀራርብን ይኽእል እዚ ኮቪድ-19 ከም ማላርያ ወይ ኤቦላ ንውሕዳት ሃገራት ዘይኮነስ ንብሙሉእ ዓለም ኣብ ሓደጋ ከውርድ ዝኽእል ተላብዓይ ሕማም እዩ ቁሩብ ቅድሚ ኮቪድ-19 ምምጽኡ እንደሕዳን ዝክር ኮይና እቲ መዳያት ኣብ ዓለም ብላይ ኣብ ምዕራባውያን ሃገራት በዚ ናይ የማናይ ክንፊ ምንቅስቓሳት መጺኡ ዘሎ ዝተገብረ ናይ ፖለቲካ ኣጀንዳታት እዩ ዝያዳ ተቓልቦ ነይርዎ እዚ ናይ የማናዊ ኣጀንዳ ማኖ ክንፊ ኣጀንዳ ፍርሒ ዘየሎ ፍርሒ ብስምዒት ኣምጺኻ ዋዋዕ እንዳበልካ ነቲ ህዝቢ ናይ ምፍልላይ ምግባር ምእንቲ ፖለቲካዊ ዓወታት ክትረክብ ዝግበርን ዝተገብረ ቅድሚ ሕጅን ኣብ ታሪክ ዓለም ዝነበረን ፍርሒ ኩሉ ግዜ ሓደ ውጽኢት ኣለዎ መብዛሕትኡ ግዜ ኣሉታዊ ክኸውን ይኽእል ብፍላይ ኣብ ፖለቲካዊ መዳይ ፍርሒ ዋላ ኣብዚ ናይ ካልኣይ ኩናት ዓለም ኮይኑ ቀዳማይ ኩናት ዓለም መምጽኡ ፍርሒ ነይሩ ፍርሒ ሓደገኛ ክኸውን ይኽእል ፍርሒ ከዓ ክራኸብ ይኽእል እዩ እዚ ፍርሒ ናይ ግድን ኣድላይ ክኸውን እዩ እዚ ፍርሒ ኣገዳሲ ክኸውን ትብሎ ኖርማቲቭ ፍርሒ ዝበሃል
إذا خبها كلها خام بتنقع مالتي أدلاين نهوت ودسب زعق ابن فرحي إيو مالتي أبزي وانزي زي فرح سب انت أهليو زي قبع دفرت زلوه وي زي قدس مالتي أبزي ناي إنجليز تزارب في هاجرات إذا قال complacency زبهال بزح جديد نسمع لنا complacency زي أبز وانزي حدا جنيا بحريو إذا خا يو كابتي حدا عندي تجمعات أوريدو زبهال زلو أب عدد إليانن أب جلي وشناختناي أمريكان أبز وانزي فرحي يدليو إذا فرح زجن نوماتيف فرح خونا له نوماتيف فرحي يدلي نوماتيف فرحي للسوشيال ديستانسينج نقبله يبقى عنا ولا مسبهلنا أي غد نتي هوت بفلا ينايتهم ريسك جروبس بهالو أبي يزبالو أبالات رابطنا قال حضور حمام زلهم أبالات استوينا هم قلعت أبز جزيزي ببز حسبناه بي وي ببز مثلنا زخيد جزي أيكونن كوفيد 19 أما زاد وبزي قدس نتي بخيلاتات زوهاب زلو مخرطات بسنا أمرونا ملو بملو تقبلنا كانت تقبرو خنفتن كنكئلا لنا فرحي قنا كاب قبو نلعلي انتر أوتيو بزح صعبينات كهلوو يخل نزي عندي كالا خللنا زخيل بفلاي أبزنا السوشيال ميديا جزي بقع حبريتا إيو بقع حبريتا خا كاب زخونة استرخب معكن زمت أيكونن كاب توم زمنو معكنات بمتون كركب زلو نجاري سوشيال ميديا فوتون إنترنت زمتو حمامات بزح ولا قني كوفيد ممسو كوفيد 19 ممسو سوشيال ميديا بزوح زي نبر قد محج حمامات أمتي السخن كنت أقول زلنا نجارات سوشيال ميديا قدم متحف عقل اللو يبهال نيرو رقص عقل اللو بهال نيرو سب كم دلائي تصحف يتخم دلائي تصحفه السب زينا بلقن كل سباي بتصحن نيرو لو مي حانتي تويتر تصحف كان مولا عالم كسبة تصحف قال ناوه ندهب يبلنان بفلاي كأ بزعبا ناي ساينس قداي نقر نحراقوانيفو ناي حق ناي هوت قداي نقر نحراقوانيفو كم كوفيد 19 ناي تويتر جزي كونن ناي انستغرام جزي كونن ناي يوتيوب جزي كونن ناي فنو انترنت جزي كونن إذا جزي ناي دفع إلكا كأسيلكا تماراميركا نصنعتك غيركا تقيم بمولو جزي قول علو سبالو قرب تقام كله زغل نخردا يتخيل الزلو سب تتنكيقو زبالة بحي حيزو نتهزبي أبكاوي زلو حجزن كردين كخلالو حنقولنا نخمو نتكمل لنا أبزو وانزي كاندي كشجر تتصبيو اتي كان محجي زتصنحو ناي سنامراوي شاقلوت سنابرو سب إيو إذا خناتات تقواني فوزلو هذا حدش عدل ويزي تتبنا حدش عدلات فتر يخلون يخون هذا علم بتي زيد لي نجارات الزربو نورو نايدوب نايجلن دابلو حجي أبزي حدش كناتات تفتير زلو مولهم كم يجرنا حذرنا نسرح أم بالدرجة بتاعهم زي حدش عدلي نفس وكف سبقن نزق زيدي جزيرة رخيبو كحسبلو يقبع سنا أمراوي سلامنتاي كم زخونة أكل نفسنا تحمم زيكل زخونة أكل نفسنا حمم يخلي حيننا حمم يخل رأسنا حمم يخل قربتنا حمم يخل سلامتاي نحنا خنقبلو زي نخل سنا أمراوي نحنا حمم أيكلن إذا حسبلو لنا سنا أمراوي نحنا حمم يخلي نحنا خنباسات أو نخلينا كونجوهي نخلينا خنجنا نخلينا كالي زين فوت أنا قرك متأنا خلي سلامتاي زين نقبله ندح زي سقبلنا يو عبو أصل خوينو زيادة عايز هاسي إذا عدل ترخي بزولو من البات نزخ تحسبنا زخل عدل كخون خيلي مستي نحنا كونتاتنا ناي كبابينا كونتاتنا ناي تاريخنا ناي ماتعصانان ناي سدتن بسوس تحيزو زحلفس قياتن أب هزبنا مصنعات أي تخيلن بر زيادة ناي زي PTSD زبهال ناي سنامراوي شغلت كله تتبع PTSD حماق زقانو فوسب نايسن أمراو قصلي زقابرلو كندي سكيات زحلفة أبزو وانزي كوفيد ترخيبو كم حدا تريجر كوينو نزي زحلفو شجرات كم حجي زمت زرلو خوينو زسمو عسب كله خلي بحريرو زتسئ كله خلي كي تفلت أزر هز كتكت زبلسب كله خلي كالي فرحي محير فرحي زاكل كابقوزو زي وطئ كي دك أساز حدر بدخام استتقعه كله خيلي كراو حاليفو PTSD ترح زي كونس نحنا كم كال هزبي ناي anxiety disorders كلون ناي فرح حمامات كلون ناي چنقتات حمامات كلون ناي
كل حمامات كلنا ناي سكيزوفرينيا سبينا كم تخال إذا حمو خنحمم نخلينا حمام ناي حنقول حمام ناي بسجت ناي رأس أمراو حمام ناود سبي ذي تحبنا له زي تخيل نجاري أبزخونه سب أبزخونه بحرد أبزخونه هاجر كهلون زنبرن بحجون كهلون زلون كونتات نايت عناي بزي عنا نايسنا أمراوي ويكأني زعبي لوجو ناي WHO there is no health without mental health دحر أمرنا زي حاويو نفسنا حاوي كلني نفسنا سنا أمرنا حادي فعلالي كيدني إذا جزازي ناي سمعت جزء كنا الحين قلنا تو حدا خلت أكلات له حدا ناي سمعت أكاليو reactive brain حدا خا ناي محسبي أكل حنقولي السو thinking brain بحال ويكا mind بحالي كان إذا جزء ناي محسبي حنقولنا نتقامل له جزء انتخونا كل جزء بزخ علامة أبزخونا نحاسبون نمدبون نزاربون بزبالة اتناي محسبي حنقول تتقامل واحدة جيجا نقبرلون زبالة أنا نعمللون نجدي بتي زحاسب محسبي حنقول تتقام كام خيري قاليو حبر السب زيادة ناي سمعت حبر السب خون خل قالي حبر السب كأمنا بعد قرب ناي حنقول محسب حبر السب خون خلي انت خونه جن فترنا كلنا حدينا تقولوا كله الله ديت أدنى حنقول واتساب زي تكملوا انت بزح ثلاثة خمس شعات كم مئتي حنقولنا نتكملوا أبي تقولوا يزلوا لحد أزنا إذا محسبي أكل نحنقولنا نتكملوا خيلنا السو مالت انتهي مالتيو نزي أبز حجي زخي زلوا زي تأدنى شرحنتي ناي شرحنتا وتحساسبا جزيها زي تفق مخ أنا بحدا وتسيت زي مرح شلولو زبل ملي سخونتات زجدد نخلو confuse قبر زداناقر فلاي كنذكرهم زلنا قلعلو ملؤ بملؤ زي ردهم أبكمو عيندو تبو قرنا قم كنخن قبر كنت أرالنا reactive brain أموداتو مفرح چنكت كالحمامات بارانويا زمزيو أبسنا أمراوي فواسة وي تيرابي as you أقداس نقر coping skill أكيدان أرغاقتان أبغزي شجر مالتي فرحي ألو نيرو خولي بفطرة ألو وي personality بمزنبال كمامات حنقول زمت فرحي وي چنكت أمبرو چنكت ألو chemical imbalance بال كالوون بزي تحكمة حمامات ناي نفسي و medical health conditions زمت كم بعل تقدم ناي شكر حمام ناي تايرويد وزته من دحزي تحكمو خمس زخل ناي سنعمرو تقامات كله خلي اتي بخونتات دمت فرحي كم زناي حجي ترخيبو زلو خونتات نسو عندي بثيرابي حكم زخل كويني زركب إذا قام عبال ناي كوبينج سكيل مالتي نخونتات كتكيرو زي تخل تشاقيلكا قوهيخا كتلوطو اي تخلنيخا ثيرابيس بزبلته أخذ كيرو زي تخيل تقبلك حاسبك مفتحي رخبلو proactive كون كوفيلكا انتاي وريدني انتاي تسيبني ترجمة دي مبال ولا حنتي وتسيت يبلون أبتي بزح تجاني كان قويخان زمتو ناي چنكت حنقولن فرحن كالي زعبينات اب نفسنا خلو يغل كم زبلو نتي immune system نتي ناي مكلخال عمخا خمان اتي فرحن مجناقن زي مدك اسن كالئن او نتي ناي immune system اتكيمو زيادة ناي حمام مطراي عقمي كالعل يغلي هدئ مبال صبو مدب او تيخام مختال تسفا معقب اب لمدا اب لبدا حمام ازي كوينو ويكالئ كم زحلف بتم تما رامرتي زبلو ردو خون خيلي تسفا ناي كتابت بجزيو نخمت تثبيت يلو بفرحي زمت جن بمحر فرحي زمت وتسيت جن يلن ازي فرحي ويكا anxiety قاليوم هبي ناي حكمنا يبلو مخناتو زخونا عينت حمام كركب زخل ميميك قبل زخل قالوا مزحات سبات تعزيكم تخونو قاليوم تتاني حمنا امبولانس خدو ويناب emergency room هات اتاك حيزو نايلم انتخونا جن بانيك اتاكيو سباهيلم يسددو سلازي اتفرحي ناي نفساوي حمام زمثل ملكتات حمامات بزح قبر خيلي تركتا لبخل عيل خيل
سب حوزوزيل نخود قدالي خبل خيل هنقولي كرأي لني بر إذا عنا خونا يكلني سب إيش برالو إذا حجي أتي فرحات زمت أو من الوقت نايتي أوتونومس سنة سرعة زبلو خون خل كان زارسي زلهم سبات بزح كرأي يقولوا كت أبيل زبلو أبز خمزي كونتات مهداء يدلي بزعبا سمعت كان جنكت كان مستيت أمنو سب تزارب كم أون اتفوتو سب انحرالو دول فلا يبزي جزيزي ناي سوشيال ديستانسينج بحالزلو بزيلا يختار خبس لزي تخيل نتي كحق زكا زخيل سب كردع كا زخيل سب اندادو والكا تماتا كمون اتفوتو متحفتي انحرالو وي فيلمات وي كال دسب لك نتفتات انحرالو ببسرع مدب نخد قبرو فتن كوف إلكا نيوز ندارعها انترنت ندارعها نحن قزي حليفكا اتي مفرح كاب قزياوي حليفو ناب نور كخون سلازخل بزنقاق يدلي اندحر دقا كاب عقمخان عقمي فتوتخان نلعن خوينو زخونتات كإلاتات حاجز ناي كإلاتات نخد ترقب كتفتن علىك فرحي نخلو أكل ناي هوتنا يتنكفوي نجواراتات تنشن كامل عز متى نايدك أس ويكأنا عين الدك أس ملواتات كرأي يكأل دخمتات كمت يخل أنت ترو كمت يخل زي محقواس زي مهدأ كمت يخل أبز خمس خونتات كرسع زي بلنا بفلاي أب جزية سوشيال ديستانسينج موسواس أكلات بدنبي كله لو أجرب نايمرك أس جزية بجبو مكتتال زي سليب هايجينز بال بجزيو مدقاس نقوم تسا والفتات مقوط صار كمون حانتي كابت عنتو إزبلنا كتقوات أطرو زي تخل نجر اندحرالو اندحت تقبل كايو تراحي قصانت كمت تسخل تقبلو زي تخلو نجر سمو دعتاني عالم يكونن درت علنا كلنا كله تتعورنا خنقلو أين خلنا زين خلو أين خلونينا إذا ناي كوفيد 19 أي كألني نقبلو لنا حيرا نقبلو زلنا ووتيت كالسوشيال ديستانسينج قلعو ناب موالة أنا زي كرلو جزي تمهارو تمرت زي كرلو جزي وزحات سرحسنياتات تيسرحو جزي همزي زي ترعي قد محجي كونتات سلازخونة كاب قدتر نهنا زوات أخونتات إيو كوهنا أنصرتنا تقطعنا تعرفنا ناي قمتنا هنا أمتينا نولوت أو نجر أيكونن تويتر ندا تخاتتلكا إنستغرام ندا تخاتتلكا فنو إنترنت ندا تخاتتلكا صغير أيكونن هذي مقبلو تقبلنا هادينا كمي غيرنا نمزخونتات بصبوق نحالفو نبلولو جزي سوشيال ديستانسينج ناي حقي أقداسن كاب كلنا نلعلي وصيتاوي زرخبون مدب ناي جزياوي هوتنا سلازخونه كنقبلو ناي قدني كنكاتعلو زيد لينا نجريزي جزينا خنتفعلو أيقبعناني جزينا خنتكمل زلنا خمي غيرنا نتي تغير زلو خنتات بزبلت نحالفو حدش عدلات كلودي 3-4 جوب سر حسابالو حجي غزو خوفيلن مجمرتا جزي مصدقو حلفلو زخل عدلات توهبلو بخوم ودينا خنريو ويس تقرينا جود رخيبنا لنا نخريو إذا حجي نحنا وساني تي رياكتيف برين نحنتكملو قبل منساوي حنقولي نحنتكم ويس نتزحسب حنقول نتي thinking brain زي كألا يكون حنقول حيالي اللي حتى تقننا لبقبو الزخونتات زي بزحشة كنحالفون نخيلنا معالتاوي مدب سدرابيت كوتس ناي جدن قلعو زد تسؤلون جزي مسرع خلولو سدرابيت بفلاي قلعون ولدن جزي بحنسب كحلفو يقبأ سفالالي ناي قلعو دسبلوم مزين قعد كهلو مسقالو تزاراري بكاسو سونا نجر خون نقول عزد اللي حضريتها بزعبا كوفيد 19 كيف زحخا بعاقن اندحر طبق حضريتها هي كام نقولعو اندحر كابتن كيم تاخا اتي قندي قنع تبلو معخن ناي حضريتات تموركيس كان نقولعو حضريتها اندحر كام زبلتي زي ابقدميهم كونكا بوزح ناي conspiracy theories مزراب نعاتهم يفرحهم يسقوم براي هاي حق زومني مس أبجزاها وتيوم زنبرو عبالات سدرابيتن زمدن يعرفتن بوصالي بتليفون كوني بخالق ميدياتات مرخاب أقداسي خون ناي قلعو سمرتي مدب كم زكال مقصال لاي من باب متحفتي مدهب اتي متقام ناي فيديو جيمز بحال ناي يوتيوب ناي كال سوشيال ميدياتات
انتتخائلو مقطب كم اون مجبي طعنا وي اماغاغبا مختال شكر او زي مبزح كالي اتي زدلي افاوس زي مرسع ابز غزيزي حيسكا ناينو ويح غزي افاوس كمو تخولتات سلازلو قولعون دحرالو افاوس زدليوم بدنبي تفاوسهم بقاباب كوهب دكتور منجس ابزي خينو حالكم مو اندحر حجي حتوتات هالو خابو اتصل يمرض أراي دكتور تجاي تعمينا مسجنكا نزي أصفح حبيكا مجلات زجلت كنا بتعمينا مسجنكا قرب سامرايز كجبر خفتن قرب سمو قبل خفتن اتلال الزبالة دحريو ناب حتوتات قلنا أتينا لذي أتي أقاتي مزلو ناي لبدا زي COVID-19 شجر برتاع زبالة شقاتن تعطن كمتسيخ إليو أمو عامي ود السبك أسفل عليو قبر ملسي شجرالون ديو جنتي قبر ملسي زحاتت كميجركا تمكتو كميجركا أنتاز بحرياك تقبر أجزلوز بزعبا فرحي أنزايتي وتصبو جركا قلت كان الله سو فرحي حدا جنيا قوني خل جن لا متحبار قالوا خناتات او انتاو خاخوني خد اجي ابزي معاتيو زفرح زي كاب او انتاوي ناب قالو تاو زغير زي صبوغيركا قريت قالنا لها تحطتات ملسن كوموتات تماساسالي نغرات قلكن سمعنا ابرسيو كبيت شجر بس هزمنا ترازح لفه بستفالاني مخنيات لزحته حلفه زي بوست تراوماتيك ستريس ديزوردرز بحال سنا امراو قسلي حيزو زلو سب امونغونا كهولي يخديمو نتي سنا امراو قسلي متنخاص ስለዝኾነ እዚ خقددو يخدي ይልካኻ አሜሪካን ካብ ኩሉ ኸ እዚ ፍርሒ አንዛይቲ ዲዞርደር ንዑ ሃሜገርካ ትምክቶ በሓንጎልናቲ ሓደ ናይ ስምዒት እቲ ሪአክቲቭ ብሬን ዝበልካዮ ተኸላይ ከዓ ናይ መሕሰቢ ሓንጎል ኣለዎ ይልካ እቲ ቲንኪንግ ብሬን ኣብ ዝኾነታት እዚ እቲ ብዝያዳ ነቲ መሕሰቢ ተጠቂምካ ምኽያድ እቲ ዝሓሸ እዩ ኻልካ ኣሜሪካን ኣለኻ ብዛዕባ ናይ ቆልዑት ይልካ ቆልዑት ኣብ መንጎና ኣለዉ ቆልዑት ኩሉ ይሰምዑዮም ካብዚ ከመልና ንዛረቦም እንታይልና ነዕልሎም ነዚ ኩነታት እዚ ከዓ ብስምዒት ደይኮነ ብሓቅነት ቀሲልና ከመልና ንዛረቦ ከዓ ነገርካና ኣለኻ ኣብቲ ናይ ሕክምና ክኸውን ከሎ ከዓ እዚ ቴራፒ ዝበልካዮ ነቲ ምምዕባል ነቲ ናይ ወዲ ሰብ ክእለት ነቲ ኮፒንግ ስኪል ኣካያይዳና ንዕኡ እንዳጥረናን እንዳጉላሕናን ክንከይድ ኣለና ኸልካና ኣብ መወዳእታ እቲ ፍርሒ እቲ ስትረስ ነቲ ብተፈጥሮ ናይ ወዲ ሰብ ረኽሲ ምክልኻል ዓቕሚ ዘለዎ ይጎድኦሞ ሳዕቤኑ ከዓ ረኽሲ የምፅእ ማለት እዩ ዲፕሬሽን ናይቲ ኢሚዩን ሲስተም ናብ ረኽሲ ስለዚ መዘሎ ኩነታት ከዓ ረኽሲ ስለዝኾነ ነቲ ኢሚዩን ሲስተም ናትና ንዑ ነደልድሎን ነብሎን ክህሉ ኣለዎ ወልካ ኸ አሜሪካና ሞ በዚ ሁሉ ነገርካና ብጣዕሚ ነመስግን እጂ አንቲ ቁርብ ቀድምና ፈቶታት መታውና በዚ ብምኽንያት ለበዳ ተመሓላለፍቲ ሕማማት ከስዕቦ ዝኽእል ከዓ ስምዒታት ብዙሓት እዮም ኢልካ ጥዕና ናይ ምስኣን ዝናይ ፍርሒ ምልውዋጥ ኣመጋግባ ስእነት ድቃስ ብዝያዳ ከዓ ነቲ ምግዳድ ሕዱር ሕማም ንኣብነት ናይ ጸቕጢ ደም ዘሎ ወድሰብ እቲ ጸቕጢ ደም ንላዕሊ ከይድ ይኽእል ደረቅታ ይልዕል ስለዚ ነቲ ዘሎ መድሃኒታት እንታን ከይጎድለና ከዓ ኣቐዲምኩም መድሃኒት ሓዙ እቲ ዘድልየኩም መድሃኒታት ከዓ ቀጽልዎ ኢልካ ከዓ ኣሜሪካና ኣለኻ ሞህጂ ከም ሕቶ ኣነ ሓንቲ ሕቶ ዝመፀት ክጅምረልካሞ እዛ ሓንቲ እንታይ ላጽሕፋትና ደቀይ ኣብ ቤት ትምህርቲ ነይረን እጂ ካብ ቤት ትምህርቲ ተመሊሰን በቃ ብድሕሪ ክንደይ ሸቐልቀል ኣብ ገዛ ምሳይ ኣለዋ ሕጂ ክመጣ ከለዋ ብጣዕሚ ተሓጒሰ ግን እዚ ሙሉእ ህይወተይ በቃ ደርጋ 14 ሰዓት ሓሳባተይን ኩሉ ሲ ብዛዕባ ኣነ ድየ ዋላ ደቀይሲ ንኸይትንከፋለይ ድቃሲ ኢነ ተሻቒለ حمام رأسي مرزي نيرونن علونن حجي قديدوني نحكيمي تدول كله خاء فوسيا لن مخناتو تي اوفيس ساعتي له حجسي انتاي سقع مدهاني الدركبسي انتاي كقبر انتاي تماخرني هو كان زيتات بزح كركب يكاليو من البات وين كان زرداني بينا دو خوينا تعبيم زولاني دقا بزعبا بعالت بيتا ويكالي ازمادات تزايبت نبتا تحفظ دلقا بزح قزي علو سينجل بارنت
ኣብዚ እዋን እዚ ንሱቲ በይኑ ዝዓቢ ቆልዑ ዝያዳ ክሻቀልን ክሻገርን ክትሪኦ ናይ ግድን እዩ ምክንያቱ እቲ ናይ ፋይናንሳዊ ኩነታት ናይ ቁጠባ ተረኺቡ ዘለውን ዝያዳ ነቲ በይኑ ቆልዑቱ ዝዕቢ ዝያዳ ከሻቅሎ ሕጂ እዚ ፍርሕዚ ክመጽእ ከሎ ናይ ኮቪድ-19 ተመሲሉ ግን ብዙሕ ግዜ ኣብ ውሽጥና ዝነበረ ሻቅሎት ከግድድ ዝኽእል ክኸውን ይኽእል ስለዚ ሕጂ ሰብ ክሓስብ ከሎ ኦኬ እዚ ኣነ ሻቅሎ ዘለኹ ወይ ንዓይ ዘጫንቀን ዘሎሲ ሕጂ ዝመጸዲ ወይስ ዝነበረ ሕጂ ዝገደደ ሕጂ ትመርዘን ዝነበረ ሕጂ ገዲዱሎ ሕጂ ተሓንቲ ቅን ሕጂ ቁርተይ ተጠቅሰት እቲ ፍርሒ ዝተፈላለዩ መምጽኢ ዘሎ ሓደ ሕጂ ካብ ፍጥረት ክበሃል ከሎ እዚ ፐርሶናሊቲ ስትራክቸር ሓደ ስኩፍ ዝሻቀል ብነፍሱ ሰብ ኣሎ ብተፈጥሮ ገሊኡ ካሎ ፈጺሙ ዳሓን ማለት ብዙሕ ዘይሻቀል ገሊኡ ኣብ መንጉኡ ከከም ፍጥረትና ሕጂ ኣብዚ እዋን እዚ እቲ ስኩፍ ብዙሕ ዝሻቀል ዝፈርሕ ብዛዕባ ድሕነት ኮይኑ ወይ ጥዕና ናይ ደቁ ኮይኑ ዝሻቀል ዝነበረ ዝያዳ ክሻቀል ሕጂ ትጽበይኻ ሕጂ እዚ ኩነታት ዝዕድል ክፈጥር ይኽእል እዩ ንብሎ ዘለና ከምዚ ሕጂ ኣነ ኣይዝከረንን ብዝሕሰብ ብዛዕባ ስነ ኣእምሮነት ዝተዛረበሉ ግዜ እዚኣ ሕጂ እዚኣ ፖድካስት እዚኣ ንመጀመርታ ግዜ ብዛዕባ ስነ ኣእምሮዊ ኩነታት ናይ ህዝቢ ንዛረበላ ኣለና ማለት እዩ ኣብ ካልእ ነይሩ ክኸውን ይኽእል እዩ ግን ኣነ ሕጂ በዚ ከምዚ ኣጋጣሚ ኣጓኒፉኒ ይፈልጥኒ ቅድሚ ሕጂ ክንዛረብ ከለና ብካልእ ሕማማት ናይ ወዲ ሰብ እንተዘይኮኑ ብስነ ኣእምሮነት ኣይንዛረብ እዚ ሓድሽ ዕድል ሕጂ ነዛ ክብርቲ ኣደ እዚ ኣጓኒፍዋ ዘሎ ዝተፈላለዩ ዓነት ክትገብር ትኽእል ቀዳማይ ነገር እዚ ኩነታት እዚ ንኩሉ ኣጓኒፉ ዘሎ ንሕና ተሻቂልና ተሸጊርና ክንፈትሖ ዘይንኽእል ግን ሓላፋይ ከም ዝኾነ ክትርድኦ ካልኣይ ነገር ክትሓስቦ ዘሎ ተሻቂለ ድቃሲኢነ እንታይ ቀይረ እንታይ ሓጊዘ ንደቀይ እዚ መገዲ ዝኽተሎ ዘለኹ ናብ ምንታይ ኣብጭሕኒ ሕጂ ሳብ ምንታይ ክትበጽሕ ኣግዲዱለይ እንታይ ክገብር ይኽእል ካብ ብሕጂ ናይ ኣካላት ምንቅስቃስ ክትገብር ትኽእል ሰብ ዘይብሉ ግዜ ንዕና ንውፃእ ንደቃ ውፃእ ንውፃእ ንዛወር ክትብለን ትኽእል ንዕና ሓደ ነገር ጨወታ ንፃወት ወይ ደስ ብለክን ሙቪስ ንርአይ ኣብ ክንዲ ምሽቃል እቲ ምሽቃል ነቲ ኣተሓሳስባና ይቕይሮ እዩ ብኔጋቲቭ ይቕይሮ ምሽቃል ማለት ኣድቦኻ ምስላብ ማለት እዩ ድሕሪ ተሻቂልካ ብሙሉእ ኣእምሮኻ የለኻን እቶም ቆልዑውን ነዚ ዘይምልከትዎ ኣይኮኑን ይፈልጥ እዩ ስለዚ እቲ ምሽቃል ንዓኻ ጥራሕ ዘይኮነ ዝሃሰካስ ነዞም ደቅኻን ንኸባቢኻን ከዓ ዝሃሲ እዩ ሕጂ ነቲ ካብ ምሽቃል ዘውፃእካ ንጥፈታት ክትምድብ ኣለካ ኣብቲ ናይ ምሽቃል ሕጂሱ ከም ኮምፎርት ዞን ክኸውን ይኽእል እቲ ምሽቃል ንባዕሉሲ ውፅኢት ዘይብሉ ዲፌንስ ሜካኒዝም ወይ ከዓኒ መስርሕ ክኸውን ይኽእል ውፅኢት ዘይብሉ መስርሕ ክኸውን ይኽእል ሕጂ እዚ ሕዱር ተኾይኑ ቴራፒ ዘድልዮ ነገር እዩ እንድሕር ኣነ ሓድሽ ኮይኑ ከዓ ተስፋ ህድኣት ከድልየ ምክንያቱ እዚ ነገር እዚ ከም ሓላፋይ ከም ዝኾነ ዳርጋ ኩሎም እቶም ዝማራመሩ ዝብሉና እንድሕር ካብኡ ሓሊፉ ነቲ ሰብ ዝፈቱ ሰብን ዝሓሊ ሰብን ትራኸብ ደው ኢላ ክትዛረብ ኣለዋ ጭንቃ ክትካፈል ኣለዋ ምስ ሰብ ክትራኸብን ክትዕልልን ካብኡ ሓሊፉ ከዓ ንኽኢላታት እዚ ኣነ ፀገም ኣጓኒፉና ሓገዝ ደልየ ዝብል ሰብ መፍትሒ ይረክብ እዩ ንሕና ኣብ ባህልና ዘሎ ፀገም ብዛዕባ ስነ ኣእምሮዊ ጭንቀትና ኣይንዛረብን ኢና ከም ነውሪ ተወሲዱ ወይ ከዓ ከም ድኽመት ናይ ሰብ ተወሲዱ እቲ ሰብ ክብል ይሓልፍ ብዘይ መፍትሒ ውፅኢቱ እንታይ እዩ ሕማማት ይገድድ እቲ ከባቢኻ ይጥቃዕ ብዛዕባ እታ መጀመርታ ዝተባሃልና እታ ስቲግማ ትበሃል እንድሕር ዕድል ተረኺቡ ምዝጋጣም እዚ ስቲግማ ዝበሃል ክጠፍእ ኣለዎ ስነ ኣእምሮዊ ሕማም ናይ ወዲ ሰብ ዝነበረን ዘሎን ዝህሉን ንሓወሩ ክህሉን ዘሎ ሓቂ ስለዚ ክንቅበሎ ኣለና ዝኾነ ኣካል ነብስና እንድሕር ክሓምም ኮይኑ ስነ ኣእምሮዊ ከዓ ክሓምም ስለዝኽእል እዚ ቅቡል ነገር ክኾን ኣለዎ ስለዚ እንድሕር ደኣ እቲ ናታ ክእለታት ወዲኣ እቲ ክትገብሮ ትኽእል ዓንቶ ናሉን እንድሕር ኩሉ ፈቲናቶ ግን ሕዱር ፍርሒ እንድሕር ኣለዋ ናይ ግድን ናይ ክእላታት ሓገዝ ንኽደሊ ምኽሪ ትህባ ኣራይ ያቀኒልና ስለዚ እዞም ኣቀዲሞም ስነ ኣእምራዊ ድዩ ዘይ ስነ ኣእምራዊ ፀገም ዝነበሮምሲ እዚ ዘሎ ኩነታት ተደራቢ ተፅዕኖ ኾኖም ማለት ሕጂ ከመይሎም ይምክትዎ እዚ ከዓ ሓላፋይ ሽግር እዩ እሞ ሓላፋይ ሽግር እዩ ስለዚ ነዚታት ነዚ ስትረስ ዘሎ ከመይ ገራ ከም ተድሕኖ ከዓ ፅቡቅ ሓበሬታታት ገለ ይብከና ኣለካ ናይ
post traumatic stress disorder mention ጌርካ በመሳት ተሐሂዛ አንተ حتى አንተ ኢላመጽያ በሰንክዚ ኮቪድ-19 እና ዘራ እንታይ ክጋጥም ይኽእል ኢሉ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ይኹን ዋላ ኣብ ልዕሊ ቆልዑት ናይ ዘቤታዊ ሃስያ domestic violence ክንሪኦ ትገድድ ይኽእል ዶ ናይ domestic violence ገለ ኩነታት ዘለው ኣዴታት ኣቦታት ኣሕዋት ገለሲ እንታይ ክገብሩ ይኽእሉ هو ጥበት ሕቶ እዚያ ጥበት ሕቶ ያ ምክንያቱ domestic violence ኣብ ኩሉ ህዝቢ ኣብ ኩሉ ዓለም ብዘይ ግድስ እንታይ ደረጃ ትምህርቲ ተበጽሑ ብዘይ ግድስ ካበይ መጽኡ ብዘይ ግድስ እንታይ ሃይማኖት አሎ ብዘይ ግድስ እንታይ ስምዒት ናይ ዝኾነ ካልእ ናይ ፖለቲካሊ ናይ ገለ አሎ ዘሎ ሓቂ domestic violence ቀሊል ነገር አይኮነን domestic violence in fact is widespread ዘሎ ሕቶ ግን መን ይዛረበሉ መን ዘይዛረበሉ ኣብ ባህልና ሰብ domestic violence አይዛረብን እዚ حدش عدلي احنا بزخ نزارب بزقاطام زي حدش عدلي خفات يخون domestic violence كنزاربولو لنا لومي تبصحي زلو زمن violence ناي زخون عينت قبلنت كلو አይክልኒ ሓደ ሰብ በፍጥረቱ ተጋጫዋይ ሰባሎ ሕማም ዘይብሉ ግን ተጋጫዋይ ተባሳይ ክሉ ኽእል ሓደ ንስዩ እዚ ሕጂ ፍጥረት ክባከሎ personality traits ዘሎ ወይ personality disorder ዘሎ ሕማም ክሕከም በፋውስ ኮኒ ብገለ ዘይክእል ግን እቲ ሰብ ሓላፍነት ክወስድ እንተደኣ ኮይኑ እቲ ከባቢኡ ዘሎ ሰብ ግብረ መልስ ኸርእሎ እቲ violence ዝበሃል ቅብሊት ከም ዘይብሉ እቲ ህዝቢ violence ከም ጻባ እቲ violence ዶብ ክግበረሉ ከም ዘሎ ብዙሓት ሰባት ኣለው ብዙሓት ሰባት ኣለው እንዳተሰቃዩ ኣብ ገዛ ዝነብሩ ናብ ዝኸድዎ ዝጠፍኦም ወይ ከዓ ነውሩ ኮይኖም ዝስምዖም ንኽዛረቡ domestic violence rate ኣብ ኣሜሪካ ወይ ካናዳ ላዕሊ ኮይኑ ይርከብ ኣብ ጀርመን ሰርሐ ነይረ ኣብዚ ዝለዓለ ኮይኑ ተሰሚዕኒ ግን ኣብዚ ዝለዓለ ሃሊ ዘይኮነስ ኣብዚ ሰብ ዝያዳ ብኽፉት ዝዛረበሉ ኩነታት ስለዝኾነ ኣብ ባህልና ንሕና ሰቢና ከምዚ ኣብዚ ዘሎ violence ክህሉ ትጽበያኽ እንድሕር ዳእቲ distribution ናይ ሕማማት ወሲድካዮ ኣብ ኩሉ ዓለም ሓደ ሓንጎልና ሓደ ኣብ ሰብዓታት ሓንጎል ናይ ኣብ ቴክሳስ ዝነብሩ ጻዕዱን ሓንጎል ኣብ ናይጄሪያ ዝነብሩ ጻዕዱን ሓንጎል ጂንስ እቲ ጂንስ ናይ ናቶም ስፎሳ ኤት አል ዝበሃል ሪሰርች ገበሩ ኣብ ሰብዓታት እቲ ንዓና ዝፈላለየና ናይ ቆርበትና ናይ ገለ ዝወሓደ ጂንስ እቲ ካልእ ጂንስ ግን ሓደ ግዜ ከተዋዳድሮ ከለኻ እቲ ጂንስ ናይ ሓደ ኣሜሪካዊ ጻዕዳ ምስቲ ጂንስ ናይ ሓደ ኣሜሪካ ናይ ሓደ ኣፍሪካዊ ጸሊም ጥቃን ኮይኑ ዝያዳ ይርከብ ካብቲ ጎረቤቱ ጻዕዳ ፍጥረትና ሓደ ሕማም ዝጓንፈና ሓደ ሕክምና ዝተፈላለዩ ህይወት ዓይነት ወይ ካቲ ሃብቲን ድኽነትን ፈላለየና ኽእል ሕጂ እዚ domestic violence ኣብዚ አሎ ኣብ ህዝብና አሎ domestic violence ዘልዕል ኩነታት አሎ ሓደ እዚ ኩነታት መጽኢ ዘሎ ንኸምኡ ዝዕድም ኩነታት ክኸውን ይኽእል ምክንያቱ እቲ ሰብ ኣብ ክንዲ ነዚ ተዋኒፎ ዘሎ በደንብ ይኽፈትሖ ዝፍትን ኣብ ምግርጫውን ኣብ ምጉሃይን ከኣቱ ይኽእል ፍሉጥ ሓቂ እንታይ ኣሎ ዲፕሬሽን ወይ ከዓ ስነ-ኣእምሮዊ ፀቕጠት ዘለዎ ሰብ ዝያዳ ኣግሬሽን ከርኢ ይኽእል ፍላይ agitated depression ዝበሃል ኣሎ ዲፕሬሽን ዘለዎ ደይ መስል ሰብ ዲፕሬሽን ከለዎ ኣብ ምግርጫውን ኣብ ምህራምን ኣብ ገለን ዝኣቱ anxiety ንባዕሉ irritability ይገብር እዩ ገጨውጨው ይብል እዩ ዘይምድቃስ ገጨውጨው ይብል እዩ ምሽቃል ኩሉ ገጨውጨው ይብል እዩ ስለዚ እቲ ሰብ ወፂኡ ኣብ ካልእ ግዜ ዘሕልፎ ዝነበረ ብሓንሳብ ክሕልፎ ከሎ እንድሕር ዘይተጠንቂቑ ዝያዳ ምግርጫውን በኣስን ቫዮለንስ ክመጽእ ይኽእል እዩ ምስታይ ምጥቃም ወልፋዊ መዓዛታት ኣብኡ ክንጥንቀቕ ኣለና ኣብዚ ሕጊ ክወፅእ ኣሎ ብቲ ፋሚሊ እንድሕር ዳ ነዚ ኩነታት ዝኽሕለፍ ኮይኑ እቲ ናይ መስተ ኩነታት ጎደቦ ክግበር ኣሎ ንጎሆ ተሲኢኻ ስራሕ የብለይ ኢልካ እንድሕር ጀሚርካ ኣልኮል ናይ ግድን ቫዮለንስ ክልዕል እዩ እዚ ኩሉ ክሕሰበሉ ዘለዎ ነገር እዩ እቲ ብሓንሳብ ዝነብር ሰብ ብሓንሳብ መደብ ክውፅእ ኣሎ ብኡ ጥራሕና ክንግዶ ንኽእል እንድሕር ዘይኮይኑ ነቲ ከምኡ ዘጓንፎ ዘሎ ሰብ ከተታባዕ ኣለካ ብዛዕባ ዘጓንፎ ዘሎ ቫዮለንስ ክዛረብ ነቲ ዝኣምኖ ሰብ ክነግር እሞ መፍትሒ ንኽረክብ ክፍትን alright ጽቡቕ ስለዚ ካብ ንቡር ዓቐን ንላዕሊ ምጥቃም ወልፍታት ኣልኮል ድዩ ሽጋራ ሻሂ ቡን ካውታሲ ምቁጣብ ሞኻ ተጽብቕቲ ሓበሬታ ከዓ ስድራቤቲ ኣቐዲሙ ካብ ሕጂ ኣብ domestic violence ከይተኣታተወ ከሎ ኣቐዲሙ ክዘራረበሉ ይግባእ ምክንያቱ እዚ ኩነታት እዚ ንነዊሕ ክኸይድ ስለ ዝኽእል
سومنا توارح حمان خيط فلز خلسي عبجزاس مدب كوفيلكا بزعبا جستاذ مزررة قرم صبو حابريتا دكتور تكيه انتا اللو توسخو تقل بزعبا زي violence خبها الكولو بزعبا زي قسلتات عب قول عديو عب دك نستيو انتا فيزيكال تراح دي ولا منتال اللو بزعبا زي قرب لقصة psychiatric hospital سريحين يرجن ناي psychiatry تمرتيه بالليل جن exposure نيرومي بزح خمزي دكتور تجاي زبالو بزح informed دايكونان بزح أنا أدهوين يقولوني أنا تي ناي أمره تعنا مالتي أنت قبل دلين دكتور تجاي بتعمل excellent presentation بتعمل مثلا زي كنكفكا point هلام يترف دوز أنا نرسي كمان سمجع تماهي رخاف ذات قبر كا presentation really appreciate قبر كا تزقر موكم نبزحتم زريهم حمومات درا 25 ولا 20 كلتن حرحوم ريا معلتي بزي مجنا 5 6 شوعات حمومات زموتوني كل شيء mental health زلوم يم anxiety كم زبالو دكتور سجاي panic زلوم مالو حجي حانتي example نخبك مسكاب كنا من تايز دكتور سجاي زلو stigma زبالو open كنكون لنا بزعبو كنزار ربال لنا بسدرانا ديو نحوات ناديو نحكيم ناديو بالتعمد لايو كم تزبلو كم تخال حمامات كلونا قبول زخونه نأمرو حمام كن حامم كأني قبولي حج حادث أنا نأمرو حمام يبلين anxiety attack جرني عفلتنيو stress جرني عفلتني زبل سبع كونن كلها ولا تي تاشموتي كبدتو نايت سمعتات كنترول نقبرو نخون بري كل شعب anxiety نحلفينا ببانيك attack نحلفينا حجين حنتي example كنت ما لحد حموم زارب كحوم على الودي 3 أدميو حجز سب مخنياتو anxiety لو panic attack لو خمس عنتوي دفت جايز بولو chest pain على نيدو heart attack دحيز نخون متنفس أبيني نفسي فخسن له بزح عن سمعتنا anxiety هلومو كل شيء emergency room يزغيد عسى دخلت عسى 3 جزء بوحي خيد 3 عدمي حجي أوخاني حشدش شوعات ساعات شو من ساعات يتسنع مالتي أما جالس شيء قبروا له ولا عنت نجار إلا anxiety تأخذ دليل إزي حجي بزنا كورونا فيروس خيد سلذيك على يدويلو ليس مالي زارون يرى مالتي نو حجي نتاين مباليو بتعم كومنيو زمان جاء دكتور سجاي تزاروا السمع خمو قبل بهم حضركم بتعم important نجاريو كم كندي مزراب كدلينا يو نحاو نادي نحفت نادي نحاو حرك نادي نأمنو انت أخ بيت كوينو خاني توم كوابي نازلون لحرك حقوز نازي كإلهم كأني experts كيدنا حكيمنا زاريبنا زحفرنا قريبون كم زي نعمرو ساقمسي زلو نبرا زلو يخد نبري خاص لذي أنا كوا من ستاب كاب details زخانة خالق نقرأ كإلني سجايز دكتور سجايز بولو more than enough you حتى انتلو نعيز مركز جن نعم طب دكتور تكيه يعني يلا أجد حن حتى مايك نخفضهم حتى نقبل هاي سلام كنا بهالخبر الدنيا إذا دول زلا تحسين دكتور سجاي تزغبركايو presentation تحليلتن حسابن تعمل هاي مسكنكو حل سني عبد حد جزي خمس زقالت كايو خاناي سنامرو شدر كبزح كم زخلون قالت كان يركا مبزحتي بحلف مستبهلنا بخيط ناي social distancing كبيري لي عمن قلت قال حتى تاتوي بسبازر أخوت ناي public social distancing مبر اتي أبو حدا برزدي ديو كذا تأكيد كاديو اتي بحنسم حلاف زيتات زترفع مثلا بزعبوس انتاي ملقت لك عندنا خابين خاب فرحون دغ زي وصو كارو سبا زي زاربو ياو بنفاس الله يوم سلازا امنو اتتعاطي خاب غزا دغ ويفتك خيوت خاص زمصو شجرات تتقلص دس مبالني ثانك يو مچم مزا زعربتي حتى زمارامرو منالبات كالوت زيادة خلوه اليوم جن بحافشوا نتي أبوبوتنا زلو ممرحي ناي توم ناي حكمنا ناي public health authorities وحلفتي كن كاتاتل يقبعنا
مخنياتو أبقاليو بوتاتات تي incidence rate تنزرقح نايتي فيروس دحن كون يخل أبقاليوها يعري قديدو اللو زلو وانات كلو يخل السو بتعني أقداسي نتبي مخنياتو دحرد آخاب غزا أيتوتسو تباهيلو بتزلو زرقح نايزي كوفيد 19 نساين آخن كاتا تلازلنا اندحرد آني أبقاليو بوتاتات حجي كساب 5 سبات كتراخبو تخليكم زبهال ممرحي كوهاب خل ككمتي ناتكا كومفورت زون بتي ممرح تختيلكا تقبرو تخل نقرات اللوجن بحافظ شو انتاي زبهال نتي كاند زغربا كاسب مسؤول بزح تحلف سب مثال قند عركها اموها اني اتي منقصقاس ناي عركها ويد ناي زمدكا ناي ابالات سدرابيتكا اتم قصقاساتهم تريديوس ناتهم كتفلطوا لك لمثالي اب حكمنا سرحو انت دا خوينم اتي كالت ناي كونتراكت مقبار زلعله خوينو كون سلازركب اتي اب حكمنا سرح منالبات زياده قطب تصبيه وي اب بزحي سب زلوو ناي قدن كوينو غنا سرح زلو كمزي باركينج هاوسز كون خل وي شوبينج سنترز كورتي ترافيكس بزحو خون خل نسو بعدنا حلافنت تسكيمنا نابي كابي كنقرب مسمان كنقرب كنوسونا لنا كمون اتي حلافي بفلاي ولدتي عليتي ناي قلعو كمون عليتي ناي عبيتي سبات أبغزا كاب 7 عمت نلعلي اندحرالو زيادة متنقا كان زيد اللي خلو تفلطوي كمون قال حدو حمامات زلو سب اندحرالو نعقو أبتقم كي تأتوه إذن عم بلواتات كإلت تطو كتبلو كان زلكا بحاف الشؤو تواهيب زلو معدو مالتي حجي نزات بلي أزلق حتو سي أتقالالي زخونة حافشا وقبول زخونة مسي زلو خوين عايش معنن مستي كونتات الناتكي ناي قذا أولا دركي اتهم زقربوخي ويكتقدموخي زلوهم سبات كا من مخانم انتاي كم زقبرو كل زي أب جمجامي اتيخي نزو ثاني تقربي حلافنة كلو كيو مالتيو لكني دكتور أجاي اوكي دكتور أجاي قرب زي انت اسمه بزعما ناي سدرا عندنا نبل لنا بحنسا تاكيد كمو عالم نحدار اندامت يازل حجي مبدحتي يقرا تاغبر لمبر ابدك تبعتيو مبدحتي دغدغ انا نبل من الباش حجي نا قدن غزا مسكودنا على طبت انطنا خو متقطع قالي هلو خون كداس تي ناي غزا فرح ديو ندك قلع ملايديو ناي غوالستي تحراي مثلا مبدحتي دزي ولا كوا استاون 8 ساعات دي 10 ساعات صريحه تنقطن اتي اباهنا زلو مبدحتي تاغوالي سيتي ابسرح مطياون كسات تخل ማለት ارزي اوان زي اجل انا زدل دكترعتو እዚ ጉዳይ ናይ ኩላህና እዩ ምስናይ ገዛ ስራሕ ድዩ ንቆልዑ ምእላይ ድዩ ፓርቲሲፔት ክንገብር ኣለና እታ ካልአይቲ ድማ ብሕልፊት ማሊ ሓንቲ ብጻይትና ዝደውላ ተዛረበት ኣብ ኣፓርትመንት ትነብር እሞ ፍርሃት ኣለኒ ከነገር ደቀይ ዝገብር ክብል ከላ እሱ እቲ ጥራይ ትኾነን በዚ እዋን እዚ ናይ ፋይናንሻል ኢሹስ ነይ እዚ ነገር እዚ ይናዋሓሎ ስለዚ እቲ ፍርሂ ቆልዑ ክምለሱ ከለው እቲ ናይ ኤክስፐንስ ኣለና ከመይ ጌርና ኣና ደቅና እንታይ እስሙ ምግቢ ንቐርብ ኣሎ ሕጂ ብዛዕባ ናይዚ ብሕልፊ ኣሜሪካ ፉድ ባንክ ዝበሃል ኣሎ ብኣና ልሙድ ኣይኮነን ግን ኣቬይለብል እዩ ብላይታ ኸይቱ ቦታ ቤ ከም ዘሎ ሪኢኻ ዘላይታ ኣስገዳሕ ትገብር ብናጣ ከም ዘሎ እንታይ እስሙ ኣፕሮሰስ ከም ዘሎ ክንፈልጥ ኣለና እቲ ሓንቲ ድማ ዶክተር ጸጋይ ኣለው ሰባት obsessive compulsive disorders ኣለዎም ናይ ሓቂ ብጥሬት ናይ ጥሬት ፀገም ዘለዎም ኣለው ወይ ከዓ ብዛዕባ ሳይኮሶማቲክ ሲምፕተምስ ገለ እዚኣ ምቑርብ ተሰብርህለይ ደስ በለኒ ናይ ብሓቂ እቲ OCD obsessive compulsive disorders ሕጂ በዚ ሓድሽ DSM-5 መፂ ዘሎ ምስቲ anxiety disorders ተጠርኒፉ ዝኸይድ እዩ እቲ ምክንያቱ ከዓ እቲ ኣፋዋውስኡ ወይ ከዓ እቲ ሃይፖቴሲስ ናይ OCD ናይ anxiety disorders ሓደ እዩ እቲ ሃይፖቴሲስ ዘሎ ምናልባት ንብዙሓት ሰባት ክዕግቦም ኣይኽእልን ይኸውን ግን ውሕደት ናይ ሴሮቶኒን ይዝበሃል
وحدة ناي سيروتونين زيادة أب OCD ألو بو مخنيات كاتي فوسي قرب بزح زبالة أفاوسي اليوم إذا مالت زي زنبالة ناي كمامات حنقول زمتقو كونتات يوز بال OCD بفلاي اندحر حضور كوينو بتعني OCD انت مخانو دو تبرحلنا حجيزي OCD obsessive compulsive disorder مالت حجي اتي بحري نايزي كونتات زي كلتا شنا خلو حدا obsessional type بحالالو حجيزي حنقولكا سقيلو بحدا نقر يحسب كل اللي بلابز وطح زي بلو حجي تفللي ناي مجناقن ناي obsession تايو اتي obsessional thinking بحالو ideation نسو بعليو بلوخ دبلاب حنقولك حجيزو ايجو ديستونيك بحال سقادي تحسبو زي تدلي نقر متيو اب حنقولك سقيلو خلا دبل حجيسو تايك خون غقل دس زي بلكا ديت فوتو حسابات حجي من البات بوزح زين تايب رأي blasphemous ideations كراي خال أملاخ ند أمنكا اتي حنقولكا جن أنتار أملاخ يزارب حجيسو حدا خبط عندي فينومينات زرأي لبوزو حساب زي شاقل لبوزو حساب زي شقر كتحاسبو زي تدلي أب حنقولكا بولوخي لي واتس مخوله ليبل تطوق كتبلو عند حفتينكا مليسو قدكا حجيزي تيرابي زي نغري كالايشنخ ريتوال obsessive compulsive type allo حجيزي زمسبات rituals allo حنت نغر كي قبروا عند حرت أنيحهم كم زحمق نجار زقوانفهم وكحمق نجار نسرابيتهم زقوانفهم كون اسمعهم مثالي نظام عطو متحزيد كسب عصر تحموش تجزي تشك تزيجي أما هب حدا فولي جزي ويكاني نزمو اللي أنا يليتشي تات أنيحهم دحزي واللي عمات في أمه ويكان تي نايكشينا غاز كيدوم تشك تزيجي أمه ويكا فولي نجارات أصفيهم ما تصريهم من دحر زي حزمه صبغ ده يسمعهم كوتا سمو دكتور سجاي رأيت خالفك لذي تي ملكتات ناي OCDC بزز لخونات إنكاتن قلت جددي خيليهم جدد خيلي منال بفلايك تي جيرموفوبيا زبال إذن بتصريت أزيوم استملوخو سبات صوري كوني زي سمعهم ممليسهم زحصبونه تنغرات صوري كله نساتهم فلاي ابزوانزي بتاعني شجر كرخبيهم مخنياتو እዚ ዝበሃል ዘሎ ኣብ ሜድያ እቲ ቫይረስ ከምቲ ናይ ካልእ ኣይኮነን ክፀንሕ ዝኽእል ዕሪኻ ክትሓፅበለካ ኢድካ ዕሳ ብዙሕ ግዜ ኢድካ ክትሓፅበለካ ሕጂዞም OCD ዘለዎም ኢዶም በቲ ኮይኑ ክሳብ ቆርበቶም ዝፍሕፋሕዮም ድሓፅቦ መሊሶም ሕጂ ውስኹሉ ኣለዎ ምክንያቱ ሕጂ በቃ ዳርጋ كم حدا قبول حساباتي قريب زول 10 سكند تكون تحطو إتكاغله سلسي زي شجر زور زلهم سبعة وزحت كلهم طب حتى الله هلو هلو انت تحت زحوي حتى قد انا تاخذ الدليتي بزي فيروس نزموت السبات اتوم دموت في الفيروس سوناتهم ناي متنح تقولوا اللودو حنتي كلايتي من الباتات كان زناي فعل سنعيسات اندحر عاديركا من الوقت كورونا فيروس كون خيلي مو ثم بجزاز ركو مرحانيت كان بعلنا كل دي واديل دي جلز اتمسولس فوسدي كالدي رايت دكتور تكي هو اتا اب مسموته سبسي اتي فيروس او يهلو دخون تبل حتى هم نفطو اذا فيروس زي جنا حدش فيروس يو مش حجي بزح زلو داتا اي مثلا اتليست كابزم كم بوز انخو سرا خو داتا يلن جن فيروس مخانو خانيس نفطو ميزز فيروس كاني سارس كوفيد نمبر 2 دي بحال حدا خالون سارس كوفيد نمبر 1 بحال ونيرون دي up to 2002 2003 they are similar يوم حجي كم خالق عينة فيروسات the cell the virus زي survive زقبر انتدعى functioning زسرح cell انتدعى حليو حجي حرسب اندحر مويتو تلوجيك تريو خلها مالتي اندحر حرسب مويتو بتوم سيلز يموتو اللو مالتيو حجي توم سيلز اندحر مويتوم اتي فيروس او وشت اندحر اللوفتو وشت سيل اندحر مويتو اندحر سيل نايك سيل فاكتوري فابريكان هذي سرح اللو السيل نفسه ريبليكيت جورو اي كيلني فابريكا دوتو يلالا ግን እቶም ቫይረስ ኣውቶም ኦሬዲ ግን ሰርቫይቭ ዝገበሩ ክፀንሑ ይኽእሉ ኾኑ ምናልባት ንመዓልታት ግን ኣይ ክና ጊቭ ዩ ክንዲ ዝመዓልቲ ገለ ክብለካ እውን ኣይክእልን እየ ማለት እዩ
حدش ريسنتلي زمت أجن كابريسان اللي على زم كابريسان زي كنا بقال زمت أنا قرأت على مثلا عتز جبروا نيو إنجلاند جورنال I don't know زعبا أب عير كركب خالدي زبال مثلا عتجيرهم يوم كاب 3 ساعات يسنحي بحال أب على نحاس ويكا كوبر يعني كاب 4 ساعات يسنحي بحال أب على بلاستيك ويكا ستينلس ستيل كاني كاب 4 ساعات يسنحي بلو أب على الكرتون ده نقرأ كاني كاب كل 3 ساعات يسنحي بحال يعني أنا دكتور تكي بزعبات تايلونول زبلا أدبيل تايلونول زبلا ترات حموم دحرس انت تالو يس كتكوسد خالي تايلونول ولا أدبيل كوسد خالي حد زمت ميدياتا تالو زفيروس اللي حفيزوكات ايوبروفين كتوسد وموسين كتوسد ديبل كانجل زبال زي مثلا عاتي تقبروا اللي كونن دحرسن لك يس كتوسد خاليها ترايز كابزو عجسك اوانسي ولا حنت تقم يبلو الرأيان يلا أجي خلت ثلاثة حتى ما بحنسا إنسا دحري وبحنسا الملس دحان قاعد زخفتو دكتور هنا حتى الله حنتي برهانة خبصانو زمتت الساقة بزعبة أدفيليا انتايو أدفيل حماقيو نسمع مو انتاي رئيسو لكم يا تبل دكتور هنا هلا زي انتاي قالوا مبدحتي information of course اب ناي social media إذا لوجن زي تي انت اشمو بس وانا زي هدوس انت اشمو information يلن تا مع سيد الله مارش 13 World Health Organization حنتي ناي جورنال ريوم ibuprofen نتي COVID-19 ولا ibuprofen تكونت anti-inflammatory بالبارسل بعد هيدروكورتيزون عن كمان نعوسي بحرجر كاسي نتي حمامتي ينهرو يو أيتأكمني وزبهال ما مرحوت يوم كاين تكمل لهم قدام قال راح نسمعه بصباحيتها actually 18 بمارش 18 يا متيازنا World Health Organization صباحيتها حسابهم تغيرهم مالتي انتي World Health Organization ولا حنتي بروف يبلنا ويتام زي تأكيد يبلنا ايدي بروف ايتقوم لنا كنمسكر ስለዚህ እዚህ ያለን ይንዝብሉ እዚህ አሁን ለካደ አመጣ ከፈረንሳይ አመጣ ናፈረንሳይ ሄልት ሚኒስተር እንታይሉ ገለ ሓንቲ ስተዲሪኡ ዝጣያ ዝሓትት ዘሎቲ ክወስድ ይኽእል ዲ ኣይኽእል እንዲያ ዘላ በዚ እዋን እዚ ዘይወሰሉ ወላ ሓንቲ ምክንያት የለን አይዱ ሰድ ዝበሃል ብዘይከውን ኢንፎርሜሽን ዝጀመረ ማለት ይብላለሁ حراي بو سلام حراي يغنينا بخلو تحنتي كونسرن دلاتنا انا كله تغليص انديو كل سب ريغولار حساب كم زلو يدو دغاغيمو كله نكاسر كم زلنا ግን تحنتي ነገር انا زي سمع هو تحاسبنا ابغزنا بزح غزي تايدنا نصرغلا تاول كل سب يتقملا እና እዚ ነገር እዚ ባክቴሪያ ክሳብ ክንደይ ሽግር ኩሎ ይኽእል እንታይ ጌርና ኢድና ክንንቅጽለና يغني بنيام شيكاغو مسجع زمت دكتور هنا احتراب بيركي حالو تسلني حرا انت تحت تاخذ حافتي وناتي حالو وناتي فتو ناصنتي بحال بتعمي دكتور تكي اب نفس وكف غزاز بصح خويني تسمعني نخمغوس غزي يقتلنا مسرع زلو بتعني دغامي مو نعاي كازخ كحن خوين تسمعني لكيو بفلاي اب نفس وكف هديتات كم انا خمناصنت ازي كونسرن زالو علنا مخنياتو يطريدو دقنا كم زخوينو ممدغو وصيኦም سباي كم زخوينو ازي تدبحال ነገር አለው እዩ ስለዚህ بخمي غيرنا خنستمهر علنا نابنت لكيو خمت زبلو حمامو نيرنا اندي زمصراي قال مل حده part of حمامي لو غليصون سيغما بقى سرع قربتنا زغلت نحنا نحسب كالوت كوم سلازي غبرو معصو سلخوفتو سلازي طريخ اني بتعمي سكفتاتات لنا سلازي افتم دنا اسدقنا لو مسات نخين غبرم سي انت عينت تمرت خنبو ماتلنا يغني لي اوكي مول دكتور طقاي قدم دوت ملسا دحري وخانا دكتور هنا اوكي بزعبه اتي محصاب محير ويكا مصراي محير كل غزي نفس وكف سب ناتو ستاندرد الو صريت مالت صريت يو نخلو كتب له ايتخلنها
ككم ባህሉን ከከምቲ ባህሪኡን ከከምቲ አተዓባቢኡን ከከምቲ ኹነታቱን ከከምቲ ክእለቱን ዝኾነ ሰብ ናቱ ናይ ጽሬት ስታንዳርድ አሎ እቲ ስታንዳርድ እቲ ግን እንድሕር ደኣኒ ነቲ መዓልታዊ መነባብሮኻ ወይ ከኣኒ መዓልታዊ መነባብሮ ናይቲ ምሳኻ ዝነብር ክትንክፍ ጀሚሩ ሽዑኡ ካብ ምሕር ጽሬት ዝመጽእ ዲስትረስ ንዓኻን ነቲ ሰብ አካባቢኻ ዘለውን ክገብር ኽእል ሽዑ ኸኣይና ብዛዕባ OCD ንዛረብ ሕጂ ነዚ ሕቶ እዚ ኣብ ምንታይ ክምልሳ እቲ ስታንዳርድ ናይቲ ሰብ እንታይ እቲ ስታንዳርድ ናይቲ ሰብሲ ምስቲ ሰብ ዝጽበዮ ዝኸይድ ድዩ ወይስ ካብቲ ናይ ሰብ ዝጽበዮን ላዕሊ ወይ ከዓ ንታሕቲ ናይ ገሊእ ሰብ ኣሎ በቲ ኖርማቲቭ ዝኾነ ስታንዳርድ ክትከዶ ከለኻ ጽሩይ ዘይኮነ ገዛ ከሎ ጽሩይ እኹሊ ገሊዱ ገይሩ ድወስተሎ ገሊእ ከኣሎ ካብቲ ኖርማቲቭ ስታንዳርድ ንላዕሊ ከሎ ጽሩይ ኮይኑ ኣይስምዖን መመሊሽ የጽሪ ኣብዚ ሕጂ ሓላፍነት ናይ ስድራቤት ክህሉ እዩ እዚ ብዛዕባና ጥራሕ ኣይኮነን ሓንቲ ነገር ክንገብር ክንዛረብ ክንውስን ከለና ኩሉ ግዜ ክንዝክሮ ዘለና ብዛዕባና ጥራሕ ኣይኮነን ንሕና መገዲ ጥራሕ ክንርኢ የብልናን መገድናትካ ናይ ውልቀኻ እዩ እቲ መገድናትካ ግን ነቲ ኣብ ከባቢኻ ዘሎ ምስቲ ከባቢኻ ዘሎ ዝኸይድ ንኸውን ሓላፍነትካ እዩ በቲ ናተይ ዝብሎ ነገር ኪዱ በቲ ናተይ ዝርዳእኒ ነገር ኪዱ እንድሕር ዳ ኢልካ ኩሉ ግዜ ንዓኻ ስትረስ በዝሐካ ነቲ ሰብ ከባቢኻ ዘሎ ከዓ ስትረስ ይበዝሖ ሕጂ ብከምኡ ምክንያት ኣብ OCD ብዙሕ ባእስታት ኣሎ ኣብ ፋሚሊታትን ቆልዑ ከይመፁ ከይኣተው ከለዉ ግዜ ብዙሕ ማዕረምትታት ይግበረሎም እቲ ቦርሳኻ ብዝግበሮ ኣብ ዝፍጠሮ እቲ ክሳካ ከም ዝግበር ኢትካ እቶ ትሓፀብ ምክንያቱ OCD ወይ ከኣኒ ናትካ ምሕር ናይ ምፅራይ ኣንፈታት ስለ ዘለካ ንሳ ብጣዕሚ ክንሪኣ ዘለና ነገራት እያ ምክንያቱ ቆልዑ ብምዝራብ ኣይኮኑን ዝመሃሩ ሓንጎልና ብምዝራብ ዝመሃር ነይሩ እንተትኸውን ፀገማት ኣይመሃለወናን ከምኡ ይኮነን ቅድም ሓንጎልና ፍጠር ከሎ ናይ ምርኣይ ክእለቱ ናይ ምጭናው ክእለቱ ይዕቢ ይመጽዩ እቲ ናይ ምዝራብ ናይ ምስማዕን ክእለትና ክሳብ ሕጂ ዱልዱል ኣይኮነን ምርኣይ ቀዳማይ ትምህርቲ ናይ ወዲ ሰብ ቆልዑ ሪኦም እዮም ዝመሃሩ ሓላፍነት ናይ ስድራቤት ከዓ ኣርኣያ ክትከውን ኣለካ ኣደ ሕጂ እንድሕር ደኣኒ ጽሬት ማራ ዝስምዓ ኮይኑ ወይ ከምኡ ኣንፈታት ድሕር ሃልይዋ ክትጥንቀቕ ዘለዋ እቲ ናተይ ስታንዳርድ ከመይ ገይሩ ንደቀይከ ክነቕፎም ይኽእል ክትንክፎም ይኽእል ኣባ ሕጂ ኣብዚ ንብሎ ዘለና ሕጂ እዋን ኣሎ እዞም ዶክተር ይሓታይ ኣብ ዝኽሳረብሉ ዝኽእሉ ብዝበለፀ ኣሎ ስታንዳርድስ ወይ ከዓ ማዕደታት ዝግበር ንዑ ብመደብ ምክትታል ኣድላይ እዩ ግን ካብኡ ንላዕሊ ሓሊፉ ወይ ከዓ እዚ ተዋሂቡ ዘሎ ምምሕያት እኹል ኣይኮነን ኢሉ ሰብ እንድሕር ከሽበድብድ ጀሚሩ ፀገም ኣለዎ ወይ ከዓ ጭንቀት ገይሩሎ ማለት እዩ ስለዚ ብዝበለፀ ኣበየ ዘለኹ ናተይ መገዲ እንታይ እዩ ኣብ ዝኾነ እዚ ሕጂ ቴራፒ እንድዩ ናተይ መገዲ እንታይ እዩ ምስቲ ዘሎ ከባቢየ ይማዛዘን ድዩ ምስቶም ዕሩኽቲ ደቀይ ዝመፁ ተማዛዛናይ ኣረኣያ ዲ ዘለኒ ምስ ስድራቤቶም ዳን ናፃፀርካ እቲ ኖርማቲቭ ሌቨል ዝኾነ ናይ ጠባይ ኮይኑ ናይ ብጋሰ ኮይኑ ናይ መደባት ኮይኑ እንድሕር ኣማዛዚንካ ኸይድካ እሱ ሕጂ ኢንትሮስፔክሽን ይበሃል ብናተይ ዝገብሮ ዘይኮነሲ እቲ ዝገብሮ ቁኑዑን ዘይቁኑዑን ኣነ ክፈልጦ ኣይክእልኒ ከምዚ ኣብ ዓይንኻ ዘሎ ነቕጣሲ ክትሪኦ ይትኽእልን ዝበሃል ስለዚ ብኸምኡ መጠን ድሕር ዳኣ ኸይድና ዝወሓደ ጌጋታት ወይ ከዓ ዝወሓደ ሳዕቤናት ኣብቲ ከባቢና ክነምፅእ ንኽእል ከምኡውን ኣብቲ ኮሬክቲቭ ዝኾነ ኣፕሮች ዝያዳ ክንዕወት ንኽእል ኣራይ ፅቡቅ ዶክተር ሃና ኣራይ ብዛዕባ እታ ናይ ብዛዕባ ኢድካ ምሕፃብ ተሓፂብካ ብሽጎማኒ ብተደጋጋሚ ግዜ እንድሕር ተሓፂብካሲ እቲ ጀርም ገለ ማለት ኣውዳ ኣይበዝሕን እሞ እዚኣ ፅቡቕቲ ሕቶ እያ እቲ ዝበለፀ እንታይ ኢና ንብል ብፔፐር ታውል ወይ ድማ ናይ ወረቐት ተኣሽሙ ሽጎማኒ እንድሕር ሃልዩ ብእኡ ዲስፖዝብል እንተዝኾነ ሕፅብ ኣቢልካ ትድርብዮ ማለት እዩ እወ ፅቡቕ ኣሎ ሕጂ በዚ እዋን እዚ ኣብ ብሕልፊ ኣብ ኣሜሪካ ሕፅረት ኣሎ ንዕሙርካ ግን እንድሕር ሃልዩ ንዑ ኢና ንብል ብኡ ተሓፅብ ተዘሎ ከዓ በቢግዜኡ ምሕፃብ እንድሕር ደኣ ፀልጥዩቲ ሽጎማኒ
سوي كحصة بالكا بسرعة بناي دراير قال منقات بخو أوقاتنا هنجد لنا أبعد حنت أخو سخلا منقص كناي بيبر تاور بلد እሺ حرك تا حنت ذا بيبر تاور كان خمس بلد تو خير كبسل زغل بعير تنقصون حاجة ما يقولون بعير قدفو شركة تقن بعلو ينقص that's very easy بقليلون كم تكورت خلي هو الجن عند فردا قليلو بسبب جنب جنب حاط إلو ريسك هلو خليو أبتي بكتيريا هلو قلت بيبر تاول طب رسالتين تدبر أبز وانا زي أنا بدفني okay alright بزحات حطوتات متين الله أنسان كأب زعبان تايز بالي بزعبا أبناي حكمنا توزيعو نسرح زلو سب أمقع حضور حمام نزل وصرحتين ياسي انتاي الريسك له هاي ريسك ديو نزي كورونا فيروس نخركب على ايتي تمالن قدامين منشن غيركم مانيركم زعبا زماسكيو ماسك هنقبر دو عين قبرن مودة تخاب زعبا فيروسي حنسا مسأتو نفسه نتكا انتاي يدخون بفلاي كا إذا عينت فيروس زي أخار روتات مال حتي تاني راقب كولومبوس أو هايا نزخلو ذات أغال الجن حانتي ብዙ ሓበሬታ ዝመጣና እንታዩ ንመናእሰያትና በዚ ዝርድኦም ቋንቋ መራኸቢታት ጌርኩም መደብተ ትገብሩልና ጽቡቕ ነይሩ ትብላላሞ ንስኻ ንዘራረበልና ኢናሞ ኣብ ግምት ክንወትዋይና ስለዚ ዶክተር ሃና ናይ ሰራሕተኛታት ኣብ ናይ ሕክምና ተወዚዖም ዘለዉ ሰራሕተኛታት ከመጋጣሚ ኮይኑ ደም ብዝሕድዩ ዋላ ናይ ዳያቤቲስ ወይ ናይ ሽኮር ሕማም ድዩ ዋላ ናይ ልቢ ሕማም ድዩ مبدحتي يسب دك خبر عن لعلي إذا نجات الرأي ومبدحتي يسب أجي ولا نرس دينا ولا حخايم دينا ولا رسفرتي ثيرابي ده أبدخون السب أبحكمنا توظيف ذلو سب كله ريسك على ومالة جناي كوفيد 19 حجي جن بندحر ده أشكور على النمو ويك دمبتها على النمو سيناتي ريسك اسمك دبسي صراحة أتوقع كبلدوز بحال بندحر عليه مبدحتي إذا تقبلنا تقبل نفسه كل سب أبترح يوعد له جداس أتي كنا جرنا أن نفسنا تأثير كان خلفها infection أتي protective equipment على النادي و personal protective equipment على النادي بس وانا زي كم بعد عدد إيانا يكونن بتحنيا زلنا كم زي سمعوا بنيوز قال ما نخاف بزح protective equipment جلسي يمسأله ولا ماسك ولا جاوندي مسألة نحكم الناس فسيساتي زبها زلمو أنا كم مثلني شكرنا تدم بسنان تنا لبنان وسنان داوسنا بتنقل نحزوسي خالق زلودن شاف خالق سب ولا خمسين خليل أنا اللي عمل أنت اسمه بدعبنا يسرح أبت هايرس كفنا خسارة خالدي أيخلي بيبان. alright على حتى زلا أبعدنا كم زعينة استمروا يوهب الله ديو إذا خي تحلل في ديو قالت تبيلي أمو ساقا وزي أب يوتيوب قالوا يوتيوب استفلا لي مع قناة عالم including أبناء عدنا تزرقي حلو حانت دعم الله بقى من قصاب الشهراء زعبا ناي حضور زخون حمام زلوم سبات بزعوا وانا بصراحوني دولوا لنا اليوم انا زلني شكور علني دم بزحلني قاله حنت خنرد ازلنا شكور زلو وبمولو مالت ريسك مالت هيكون مثال نقولو قاليهم بوردر لاين زخون شكور زلو مالو ويكاني ولا بو نيش شكور حالياتهم مرهانيتهم داوسدو بدم بزتخاتاتلو نا ويل كنترول زخون شكور تخينو جاتم تقام يبولهم تقام زلوهم توم شكر زلكم أبزي زلف زي تلكونفرنس زلهم مثالي ناتكم A1C ده حال عدي شمون تنتو زيرو خوينو زياتم ويتشعبتي ويعصتن تلا خوينو زياتم uncontrolled diabetes لزخونو ساتم ريسك خقورو لهم يخيليو كلهم مالت هيك هيكون يخيليو أبا أحدي تجنك أزفتر زلو أو شكر الله هني زي فيروس بعيزن نخموت ينديو كم يكونن كافتون ساتم زيارة ريسك اللو مالتي أمبري بمولهم زلوا أبشي قريو رقم مالتون يكونن alright سبو حانتنا مودة تحت هنقبل مودة هريو خلناتو alright ني دكتور حنان ني دكتور تكي ان أمين تقاينا تا حتوي عديماون دكتور حنان تقول صوت أنيحا من البات أب هيلث كير نسرح تي ناي مكالا خلي ماسك ديو غاون ديو ግሎብስ ዋላ እንተገበርና ከምቲ ዘሎ መጽናዕትታት ዝሕብሮ ኣብ ኤር እንድሕር 3 ሰዓት ዝጸንሕ ኮይኑ
እቲ ዝተረፈ ኣካላትና ጨጉርና ድዩ እግርና ድዩ ኤክስፖዝ ይኸውን ኣሎ ነቲ ቫይረስ ብፍላይ ከዓኒ ኣብ ኢመርጀንሲ ሩም ነቲ ሕማም ተቐላዕና ኣብ ስራሕ ኣለና ሕጂ ነዚ ምስቲ ሕፅረታት ኣብ ሆስፒታላት ዘሎ ሓደ ሆስፒታላት እውን ነቲ ናይ CDC ጋይድላይንስ ፎሎ ምግባር ናይ ምቁጣብ ተሪኦታት ንርኢ ኣለና ስለዚ ኣብ ጥዕናኻ ስራቤትካን ካልኦትን ኮሚኒቲካን ከመይ ጌርካ ትከላኸሎ ንትብልያ ምስኡ ዓኒ እቲ ዝፈጥሮ ስነ-ኣእምሮኣዊ ጭንቀት እውን ስለዘስዕብ እዚ ከመይ ጌርና ንከላኸሎ ኣካልታ ሽሜታ መወዳእታ ዝብላ ግን እቲ ናይ ሓበሬታን ጎስጓስን TVR ብቐጻሊ ኦልሬዲ ጀሚርዎ ኸይድ ስለዘሎ ኣብኡ ተወሳኺ ንሓው ነዚ ዝግበር ዘሎ ሎም ዝተገብረ ዶክተር ጸጋይ ብፍላይ ፖስት ኮይኑ ሲ ብኡ መልክዕ እውን ናብ TVR ዝቀላቀሉ መንገዲ ዝግበር ተወሳኺ ሓበሬታት ነቲ ናይ ስነ ኣእምሮ ሓጋዚ ምኾነ ተነር አራይ ዶክተር ጸጋይ ሕጂ መቸም ነቶም ናኣሽቱ ኤርትራን ኣብዚ ዝዓበዩ ዝኾነታት እዚ ኣዝዩ ሓድሽ ክኸውን እዩ ነቶም ኣብ ኤርትራ ዝነበርና ብዙሕ ነገራት ዝተመኮርና ግን ሓደ ተወሳኺ ነጥቢ ኣብቲ ነዊሕ ሊስት ዘሕለፍናዮ ናይ ህይወት ተመክሮ ክውሰኾ እዩ እምበር ካብዚ ዝገድድ ኩነታት ከማን ብዙሓት ኤርትራውያን ዝሓለፎ ኣሎ ሓንቲ ተሰክፈካ ኣብዚ እቲ ንቡር ሕማማት ዘለዎ ብፍላይ PTSD ሞክሳብ ሕጂ ሓገዝ ከይደለየ ፀንሐ እንዳተሳቀየ ዝነብር እዚ ኩነታት እዚ ከም ትሪገር ከም መዘከርታ ናይቲ ዝሓለፈ መከራን ኣደዳን ክኸውን ስለ ዝኽእል ንሳቶም ሓገዝ ንኽደልዩ ብጣዕሚ ከነማኽሮም ንደሊ እንድሕር ብዝኾነ ናይ ዕድል ጉዳይ ኮይኑ ነዚ ኩሉ መከራታት ዝሓለፈ ብጽቡቕ እንድሕር ሓሊፍናዮ እሞ ከዓ ካብቶም ዕድል ዘለዎም ሰባት ናህና ብሬዚሊየንስ ዝበሃል ልዕል ዝበለ እንድሕር ኮይኑ ነዚ ኩነታት እዚ ክቕየር ከም ዘይከኣል እሞ ክንሓልፎ ግን ከም ዝኾንና ክንዝክር ኣለና ተስፋ ኩሉ ግዜ ነቲ ጥዕና ናይ ነብስኻ ጥራሕ ናይ ስነ ኣእምሮኻ ጥራሕ ዘይኮነስ ናይ ነብስኻ ከማን ዝመሓይሽ ህይወት ብተስፋ እዩ ዝነብር እሱ ከዓ ሓደ ካብቲ ቀንዲ ረቑሒታት ናይ ቴራፒ ብድሕሪ ተስፋ ብዙሕ ነገር የለን ተስፋ ዓቢ ጉዳይ እንድዩ ሕጂ ንሕና ተስፋና እዚ ክሓልፍ እዩ እዚ ምስ ሓለፈ እንታይ ካብዚ ክንምሃር ንኽእል ከምዚ ጉልቡብ ምራቐ ዝብልዎ እዚ ኩነታት ዝተረኺቡ ስድራ ቤታት ሕጂ ዝያዳ ግዜ ብሓንሳብ ክሕልፉ ዕድል ተዋሂቦም ኣሎ ምርጫ ኣለና እንድሕር ነቲ ናህና ናይ ዝሓስብ ኣካል ሓንጎል ተጠቒምናሉ ብዙሕ ነገራት ዘይሓሰብና ጽቡቕ ነገራት ክንገብር ንኽእል ኢና ከምቲ ዶክተር ሃና ትብሎ ዝነበረት ስራሕ ዕዮ ገዛ ናይ ደቂ ኣንስትዮ ጥራሕ ክኾን የብሉን እዚ ሓብ ዕድል እዩ ዝተረፈ ዝነበረ ዘይተወደአ ዝኾነ ሰብኣይ ሰበይቲ ክሕዝዎ ክትዓራርይዎ ከጻብቕዎ ዝኽእልሉ ዕድል ተዋሂብሉ ግዜ ምስ ደቅኻ እዚ ቦንዲንግ ዝበሃል ገሊኡ ሰባት 3-4 ስራሕ ዝሰርሕ ዝነበረ ግዜ ዘይነበሮ ሕጂ ግዜ ክህልዎ ክእል እዩ ስለዚ እዚ እቲ ጽቡቕ ጎንኡ እንዳርኣና ክንከይድ ኣለና እንድሕር ከማና ሕጂ ናይ ጥዕና ሰራሕተኛታት ኮይና እቲ ዝግባእ ጥንቃቐ ክንገብር ናይ ግድን እዩ እንድሕር እቲ ዝግባእ ጥንቃቐታት ስታንዳርድ ተኸታቲልና ኸድና እቲ ዕድል ናይ ምሕማም ናይ ምልጋብ ነትሕቶ እምበር ፈፂምና ከዓ ክንእግዶ ኣይንኽእልና ስለዚ እታ ፍርሒ ካብ ምሕር ዝወፀ መልሳ ክትኮን ኣይትኽእልን ምክንያቱ ፍርሒ ክንተዓንቶይ ዝበልናዮ ነቲ ናይ ምልጋብ ሕማማት ክእለት የልዕል እምበር ኣይውሕድን እዩ ብምጭናቕ ዝፍታሕ ነገር የለን ስራሕ ኣነ ስርሐይ እዩ ምክልኻል ዝኣክል ገይረ ኸይደ ኢልካ ተቢዕኻ ከይተሸቓልካ ከይፈርሕኻ ትኸይድካ እቲ ዕድል ናይ ሕማም ይትሕት እዩ እቲ ናትካ ኢሚዩን ሲስተም ትዕቅብ ኣለኻ ማለት እዩ ስለዚ ብኡ መሰረት እንድሕር ደኣ ኸድና ክንሓልፎ ከም ዝኾንና ነዚ ነገር እዚ ንፈልጥ ተኾይና ናህና ጥዕና እዚ ናህና ሳይኮሎጂካል ሃይጂን ጥዕና ነብስና እንድሕር ተኸታቲልና ኣብዚ እዋን እዚ እንድሕር ምንቅስቃስ ናይ ኣካላዊ ምንቅስቃስ ጽቡቕ ጌርና ተኸታቲልና ጽቡቕ ምግቢ ተበሊዕና ኣብ ገዛና እንድሕር ጽቡቕ ግዜ ሕሊፍና ተሓጒስና እዚ ሕማም እዚ ዝወሓደ ዕድል ክህልዎ ይኸጥቃዓና እቲ ዝተረፈ ግን ብዶክተር ሃናን ዶክተር ተኪአን ክምለስ ይኽእል ይኸውን
تحتو إذا قدامي حطنا قلت أتو بزعبا ناي دروبلت إن ناي تأشمون ديو airborne هذا كل سنة نجار كنا واقع عبلنا إذا حمام زي مالت COVID-19 نبدأ حتيو droplet زبهال بالdroplet transmission زبها droplet مالت يو أب أخدا ويدما أب ويا مرا نحرد أو بكنسعل كلنا ويك شوك كلنا بخوب التحيزي زخيد ديشتا كل سنة ترو ويكراش ديشتا في رحلنا أون بزبهال كأ تي أخدا ويتي تسأب ديشتا في ويدما كل سنة ترو رحلوا أب أير نتبعها تاو حالي تجابل نامريت ودق مالتي إذا بقومي إتي وانا كونتاكت بكونتاكت إنا تبحمام كم حالة بسألنا ذي إنا public distancing ويدما social distancing نبزلنا فقاد حجي ولا حنتي airborne إلو إذا أشمو proof تقبرين لن airborne مالتي حجي مثال نفيو ويك TB حالة عندي حدا أشعيلو إتأير أتي فيروس ولا بكتيريا أير يتأنح مساعات عندي حدا حادثة أو أتقاط تعزل عندي حلقو في لوبة وسنة ساعات كوم أجارو مستأير بتنفتزلو بأجارو خلقات الخيلو جناي كورونا ويتا كوفيد-19 إذا أكونني أي محللتني خلت ريسيرش جبروه حنتي سنغافورة 3 حمات جلوا لمدك أسي إستهم حمات يسوتو نتي أير وسيدن تست جرون فيروس يهلوه ولا حنتي كرهبو أي كألون similar at China بزحات زم بكوفيد-19 حمات جلوا مدك أسي آتيهم إذا أير وسيدن تمرمروا ولا حنتي فيروس يلن ስለዚህ ኣብ 3 ሰዓት ኣብ ኣየር ይጸኒሕ ወይ ድማ ገለመለስ ዝበሃል የለን ኣብታሰብ ከምዚ ሕጂ ስፔሻል ዝመጽ ዘሎ ስጋብ 18 ሰዓታት ወላ between 2 and 3 days ኣሎ ይበሃል ኣብ dry surface ይኹን ወላ ኣብ cardboard ወላ ኣብ ላስቲክ ወላ ኣብ ሓፃዊን ስለዚህ እቲ ንሕዞን እቲ ንትንክፎን ወይ ድማ ተጠቃና ዘሎ ክስዕልን ተኣሲኖ ወላ እጥሶክብልን እስቲ ይዘለና እቲ ክነከራከል ዘለና ማለት እዩ alright ዶክተር ሃና ሓንቶ ሰላ ደባለ እወ ዶክተር ተኪ ባኻዝ መጽነራ ኦኬ እዛ ሓፍትና ዝሓተተ ሕቶ ፕሮባብሊ ዘንበበቶ ነገር ወይ ሰማዓቶ ነገር ስለዘሎ እዩ I think after NIH abal na Rocky Mountains ተገብረ ላቦራቶሪ መጽናዕቲ ቫይረስ ስፕሬይ ጌሮም ቼክ ጌሮም እስካብ 3 ሰዓት ጸንሕ ያ አየር ኢሎም ግን እዚ ብትዶዝ ናይ ክንደይ ንምታይ ዝኣክል ዶዝ ናይ ኮቪድ ቫይረስ ዮም ናው ስፕሬይ ጌሮም ታሽሙ ገብሪው ፕሌይ ገብሪው ግን እዚ ላቦራቶሪ ግን ከምዛ ዘለታ ሃና exactly the droplet you ናይ ኣኽታዩ ነጠብታ ባይና ዘይንሪው ነጠብታ ዝተሓላለፍ ስለዝኾነ እዚ ባየር መሓላለፍ ይመሊሱ ዝያዳ ጭንቀትን ፍርሕን ክገበልና ስለዝኾን ዝኽእል ተኻልና ጥራይ ተን ተባላ ሪኮመንዴሽን ትምሕጻብ ዲዩ ተገለመለ ዲስኢንፌክታ ምግባር ኣብኣተ ነድህብ ደሓን ኮይኑ ይስማዓኒ alright ኣብ መስርዕ ዳርጋ 15 ዝኾኑ ተሰሪዖም ኣለዎ እሞ ቁሩብ ግዜ እንታይ ዝበሃል ሓኸይምና ከዓ ስራሕ ገለ ከዓ ስለዘለዎም ቁሩብ 1-3 ገለ ንቀበል ኢና እሞ ስለዚ ከም 3 ቀዳሞት ዘለዉ ቅልጥፍ ኢልና ነፍተት ተሕተና ስጋዓት ሕቶ ዝመጽእ ግን ብቴክስት ዝመጽእ እንታይ ሕቶን ለቦዋን ኣሎ ናብ ዶክተር ጸጋይ እዚ ኣስተምህሮኻ መቸም ብጣዕሚ እንታይ ዝበሃል ነሲጡና يقنيلنا فؤادك تخوينو هانتي حبسنا كاب لوس أنجلس تقاهب سنتاي تبلالا بتعمنا مسجن زيجن عدنا كل سياب كوليج زلواتا مهاروية مون زيز قاهب كانت مرتن نزب على الدكتور هنان دكتور تكي انزهاونسي بتي زمالكو اوقوانكوا انجليزينيا غيركم انت تقبروا لنا حدا سيشن سي بتعمل مسجننا نيرنا تبلالا بقى دحان مونت يزبال كي نوحنا خا عب ماتاونا بتحنا لنا دكتور ጸጋይ فقط تخوينو انا موداتا متحساس من لبوان دوت لجسلنا هو ناي موداتا مچم كمزي نفلطو حنقولنا اب غزي شجر يز باربر بزي مباليكا
እንድሕዳርኢና እዚ ከምዚ ፓንደሚክ ዘይነበረ ኣይኮነን ኣብ ካልኦት ሃገራት ነይሩ መብዛሕትኡ ሜድያ ናይ ዓለም ዘይተገደሰሉ ክንደይ ሰብ ተጎድኣሉ ኩነታት ተጸኒሑ ብፍላይ ኣብ ኮንቲነንት ሃገር ኣፍሪካ ክሳብ ሕጂ ተራእዩ ክሳብ ሕጂ ማላርያ ዘይተቋጻጸሩ ሃገራት ኣሉ እዚ ዛረበሉ ሰብ የለን ሕጂ ከምዚ ዝኣመሰለ ኣስጋኢ ዝኾነ ነገር ክርከብ ከሎ ሰብ ከተኩር ክሓትት ክመራመር ይጅምር ሓንጎልና ከምኡ እዩ ፍጥረቱ ከምኡ ግን ክኸውን የብሉን ምክንያቱ ዓብይ ሓንጎል ኣለና ንሕና ክንጥቀመሉ ዘለና ኣልበርት ኣይንስታይን 700 እንጥቀመሉ ኢሉ ገሊኦም ሓደሽቲ ዝመራመሩ ግን 3 ገለ በፂሖም ኣሎ ምክንያቱ ቀንዲ እቲ ናይ ስምዒት ሓንጎል ዝሓየለ ስለ ዝኾነ ክሕይል ግን ኣይግብኦን ምክንያቱ እቲ ቲንኪንግ ብሬን ኣዝዩ ሓያል እዩ ሓንቲ ነገር ክንብላ ንኽእል ምዚ ኣተሓይዝና 1 ቢልዮን ዝኾኑ ኒውሮናል ሴልስ ኣለና ሕጂ ነቶም ቢልዮን ዝኾኑ ኒውሮናል ሴልስ በብሓደ እንድሕር ኣላጊብካዮም ሶማ ብሶማ ኣክሶን ብኣክሶን ደንድራይት ብደንድራይት ትንጨንፈራት ናይቲ ኒውሮናል ሴል ማለት እዩ በብሓደ ናይ ሓደ ሰብ ንሙሉእ ዓለም ከካብብ ይኽእል ማዕርኽ እንድኡ ተሓንጎል ክእለት ዘለዎ እንተኾይኑ ግን ኣብ ምጥቃም ህዝቢ ወይ ከዓ ፍጥረና ሙሉእ ስለ ዘይበፅሐ ክንደይ ምግርጫውን ክንደይ ምቁጣዕን ክንደይ ኩናትን ክንደይ ካልእን ይረኣዩ ኣብዚኣ ክብል ዝደሊ ስቲግማ ጽቡቕ ኣይኮነን ስቲግማ ሃሲና ስቲግማ ንሰብ ይሃሲ እንድሕር ሓደ ካብ 5 ናይ ህዝቢ ናይ ጥዕና ናይ ሓንጎል ናይ ስነ-ኣእምሮዊ ሕማም ዘጓንፎ ኮይኑ ሓደ ንፈልጦ ሰብ ናይ ግድን ክህሉ ኣለዎ ወይ ኣብ ጎረቤትና ድዩ ወይ ኣብ ዕርክቱና ፋሚሊ ድዩ ወይ ኣብ ገለ እዚ ምስጢር ኣይኮነን እዚ ህሉ ሓቂ ናይ ህይወት ሰብ ዝነበረን ዘሎን እዚኣ ኩነታት እዚኣ ንኤርትራን ዕድል ንኽትኮኖም በቲ ዘጸግሞም ነገራት ክዛረቡ እሞ ብፍላይ PTSD ዝርጋሐ ኣብ ህዝብና በቲ ዝነበርናዮ ዝሓለፍና መከራታት ክህሉ ስለ ዝኽእል ብኽፉት ክንዘራረበሉን ክንማየጠሉን ሓገዝ ክንገብረሉን እንዳባህረርኩም ኣይትንበሩ ሓገዝ ኣሎ ሕክምና ክእለት ኣሎ እዚ ተኸፊቱ ዘሎ ዕድል ከም ተዓንቶይ ዝበልናዮ ምናልባት ጉልቡ መረቓ ክኸውን ይኽእል ተስፋ ንዓቅብ ንሕና ክንገብሮ ንኽእል ጥርሕና ንገብር ልዕሊ ኩሉ ግን ተዛረቡ ምስቲ ትፈትዎ ሰብ ምስቲ ዝሕግዝን ክራዳእኩም ዝኽእልን ካብ ዓቕምኩም እንድሕር ሓሊፉ ካብ ዓቕሚ ናትኩም ሪዞርስስ ተሓሊፉ ሓገዝ ምድላይ ድኽመት ኣይኮነን ሓገዝ ምድላይ ብርታዕ እዩ ስቲግማ ክንኣሊ ንፈትን እዚ ጃጅ ምግባር ንሰብ ከምዚኻ ምባል ጽቡቕ ኣይኮነን ሰብ ከከም ክእለቱ ከከም ፍጥረቱ ክንቅበሎ ኣለና ሓገዝ ከነበርክት ኣለና እምበር ነቲ ሕማም ብዝፈልጦን ዘይንፈልጦን ኣገባብ እናገለጽካ ነቲ ሰብ ምድሃል ጽቡቕ ኣይኮነን ቀንዲ ንሳይ ኣነ ዝላቦ እዚኣ ግዜ እዚኣ ግዜ ናይ ምሕታት ሕቶን ግዜ ናይ ምሕታት ሓገዝን ስለ ዝኾነት ካብዚኣ ነቲ ስቲግማ ከነትሕቶ ኣብ ሕብረተሰብና ዘሎ ዕድል ክልዕል ተስፋ ንገብር የቀኒልና ዶክተር ጸጋይ የቀኒልና ዶክተር ሃና ዶክተር ተኪኤ ስኻትኩም ኳ ብተደጋጋሚ ግና መፂኹም ዶክተር ጸጋይ ሕጂ ንፈለማይሎም መዝመት ዘሎ ዶክተር ጸጋይ ፍቓድካ እንተደኣ ኮይኑ ዋላ እኳ ስኬጁልካ ኤክስትሪምሊ ቢዚ ይኹን እምበር እቲ ኣድላይነት ናትካን እቲ ናትካ ለበዋን ኣብ ሕብረተሰብና ወሰን የብሉን ስለዚ ፍቓድካ እንተደኣ ኮይኑ መሊስና ክንርብሸካ ኢና ንሓተካ ኢና እሞ የቀኒልና እንዳመስገንና ኢና ሰማዕትና ዕድመና ኣኽቢርኩም ኣብ ዝምምፃእኹም እዚ ኩሉ ሕቶታት ገበርኩምን በዚ ብኢሜይል ይኹን ዋላ ብሶሻል ሚድያ ካ ተተባብዑና ዘለኹም ነመስግነኩም ከከም ኩነታቱን ከከም ሕቶ ከም ዝመፀን ከዓ ንቐፃሊ እንታይ ከም ንገብር ክንሕብረኩም ኢና እሞ የቀኒልና ነዞም ኩሎም ነዚታት ንኽኸውን ትተሓባበሩና ዘለኹም ከዓ ድኻምኩም ከይፀብፀብኩም ትሰርሑ ዘለኹም የቀኒልና እንዳመስገንኩ ድሓን ቀንዩ ንብል